أعوذ بالله أعوذ بالله أعوذ بالله أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والصلاة والسلام على حبيب الله نبينا محمد بن عبد الله وعلى آله وأصحابه أجمعين. أدبدين سلام يا بولشوي ملك سدرو تشوكتان با وانا ملك كيسا سايبرتين با horta waxaan u mahadcelinayaa dhamaan gabdhaha Soomaaliyeed iyo wiilasha Soomaaliyeed ee barnaamijka tabarucaadka islaantii ugu dambeysay ee magaalada Hargeysa joogtay. Islaantii waa la kabay iyadoo qacanteedii la kabay oo codkeedii soo duubtay. Baan insha Allah ta'ala idin soo gelin doonaa Facebook markaan ka baxo barnaamijkan insha Allah ta'ala, iyadoo idin mahadcelinaysa ee intii tabcan tabarucaadka u dirtay ee inankii Soomaaliga ahaa wakiilatay Bashir ee Allahumma salli ala sayidina Muhammad ugu hagaajisay wax islaamteerado faraxsan oo saa u fadhido oo qacantina loo xiray loo kabay. Baan idin soo bandhigi doonaa insha Allah ta'ala markan ka baxa barnaamijkan. Waxaan kale u mahadcelinayaa qof walba oo barnaamijkiisa ii soo gudbiyey oo dhibaatadiisa ii soo bandhigay oo ila soo socodsiiyey meel dheer iyo meel gaabanba ka yimaadeen oo barnaamijka ku guuleystay insha Allah ta'ala. Waxaan kale idin sheegayaa hablihii Soomaaliyeed ee dalbaday alaabihii farshaxanka hidiyo dhaqanka iyagoo badan baa la keenay inantii dalbatay. Allahumma salli ala sayidina Muhammad. Sawirkii single motherka ee hooyada caruurta waxbaraysay tiina waa la keenay. Badanka ayaa kale cusub, saddex kale waa dhammaadeen. Iyo tii hidiyo dhaqanka iyo wixii aad doonayseen oo kalena maanta way soo degeen insha Allah tacala. Qofkii doonaya waa marxaba. Waxaan kale idin sheegayaa onsi guud goona waa idin hayaa, isna waa yimi maanta insha Allah tacala. Insha Allah buu soo degaysna insha Allah tacala maanta salaasada. Qofkii doonaya waa soo iibsan karaa. Waxaan kale ka hadlaynaa maanta aan doonayaan u soo gala waxa weeyaan albakhiil. Kelmadda bakhiilkan ka hadlaya maanta qofka qacanta adag leh iyo wuxuu qur-aanku ka yidhi iyo wuxuu rasuulka calayhi salaatu wasalaam ducooyinku kaga ducaystay albakhiil, albukhl, qofka bakhiilka iyo sida bakhiilka loo garto, calaamaat albakhiil, qofka bakhiilkaasa loo garto. Qofka qacantiisa waxa ku jira qacanta kale ka qariya, naftiisa ka xakameeya, isagu noloshii waqtigii oo dhan yalku ku raaxaysan lahaa, lacagtiisa qariya, oo dadka ka sadaqadayn, oo isaga iska bakhiila, oo fi aakhira isu gargaarin, oo kaga dhinta, oo loo cunaa hadhu markuu dhintana. Dad badan bay ku dhacday, dad badan bay ku dhacdo barkimooyinka lacagta gashan jiray oo baananka dhigan jiray. Xitaa qiso waxaan ka xasuustaa beri, wallaahi ilaahay baa beenta xaaraan ka dhigay. Malaa'imku waxa ka soo wareegtay qisada 7 sano ama 8 sano haddaan waqtigii gaabin ama dheerayn. Nin baa gabadhiisa qabay, gabadhu keenay, uu ka keenay wadanka Afrika. Markuu keenay gabadhii, ninku wuxuu ahaa dadkii berigii hore u haya shaqayn jiray wadanka berigii hore, qaadku yimid jiray qaadka, intaan la mamnuucin. Allahuna xarasay maanta naga hooseeyay. Markaasuna wuxuu lahaa bahal qaadkaas uu soo kala degi jiray adduunka, gobolada uu deganaa. Markaa inankii waxa dhacday maalin ka midin uu xanuunsaday, uu dhakhtar galay oo su-aal la weydiiyo, lagu warniyow yaa dunida kuugu dhow oo yaad qabtaa, uu cidba sheegan, lacagtiisna banka sida u buuxisay. Marka uu saa ku dhintay, lacagtina gaalada qaadatay. Marka waxaan uga jeedaa bakhiilka, horta tacriif, horta bakhiilka cagsigiisa waxa weeyaan kariimka. Qofka bakhiilka opositkiisa waxa weeyaan alkariim, qofka qacanta furan, qofka noloshiisa wuxuu haysto ama lacagtu haysto ka cuno wax, maxayto qofka ka sadaqadeeya, qof hadduu usoo baahdo isaga dira, isagoo qofka xitaa garanayn, dad kafaala iska qaada, agoon iska kafaala qaada, wixiisu sadaqadiisu iska socoto mar walba meel walba marto. Kaas horta weyaan cagsiga bakhiilka. Bakhiilka waxa loo yacni bakhiilka cagsigiisa waxa weyaan kariimka, qofka kariimka. Marka waxaa jira qof isagu bakhiil ahayn oo naftiisa ku bakhiilin, naftiisa aanu ku bakhiilin, maanta kulaleegaralehaada oo naftiisa isagu ku bakhiil, naftiisa kuma bakhiilay, isagu naftiisa wuu quuraya waxba, laakiin dadkii iyo wixii u dhowaa iyo wixii u dhalay waa ti la hoogaa, qacnaha go-an. Aad baa idin salaamay dhammaantiinba. Marka kaasina waxa weeye waa ka naftiisa isagu ku bakhiilin, laakiin dadka ku bakhiila. Isagu bakhiil iskuma aha, isagu wuxuu doonaa isu quuriya, cuntadu doonuu ka cunaya, laakiin cid kale koobiya kama cabayso. Cid kaloo ilaahay abuurtay oo miskiini ama faqiiri ama xigti ama qaraabi ama jaari ama cidda ma jirto biyo kama cabayso, kaasna waa bakhiil. Marka waxyaabaha laga ducaysto uu rasuulkii subana calayhi salaatu wasalaam ka ducaysan jiray waxa jira albakhiil waljubn, qofka bakhiilka iyo qofka fuleega.
الجبانكا سوى مانتولون يعني وحبي يسكيع النفلية كان ولا قدو عيستي مركا نقوح سوى قاتل مانتال البخيل وحنا نقوح سوى قاتل البخيل حبلا فربضان باتلور لان يرى قور عليكم السلام ورحمة الله وبركاته أخواني في الله سوى دقال أبدا سلام يا مركا حبلها حبلي هرى القور سنتري حبلها المانتو حكو الدوين مترتا إنا نواء إنا قورنا وقورون قورنا وقورون هذين نقطة كوا عرمل كان إن نينك دوني أبى سوى عرملة أما يو عرمل لقمة آت بدين سلام يا ولا المعاني الله يخليكم جميعا هبلها ول جود يلوت بيرد بلق بحين ترى ما هو إن تامها يراته لكن الباب بس قصوا قراءة يا قبر نسوق رصاد على إن أسوق ريو سوق رحي وحصاب راي أقول يا دنا ما شاء الله أما كرير كده لا شوكت أما مدي لا ده شوكتي وانس كسو قال يا الباب كاسك قراءة يا واحد واحد هيسان كل عنايا أنا كنا قلنا هدي من ضد كي نهرو ما ضد كي هرو فهمي قرني معنا الزواج قام قرنا يدن وضع قيب سقو صاص ما يهين وما نقول وإحنا نقول نكون دا قدرنا صقرة عنا الباب كصقرة قبل نسي لدوني قدونا يا رب كبحية مهر كبحية and تيدون سأروح صص ما يستطيع تيانا دونا ديار ذكر على تيدون سحش كهجش تيدون سها عن طاقة ذو طالع لكن رقم كصاص وهنشري لكن رقم كلمة كتشينيز كان صقرة قاعشة ضعيف وصقرة يا بورسان شيء وأنا كل سوء قلي يا لبدي قعوض نار واحد بيقول ترى أنا بخيل نقول يا وقعوض هذا السوء شر يا أما وحنا ملكو صار رصي سنة يا ما ينفع هبلو هبلو كده جسنا رجع تاسين شيء يا ما أنت حقيق دي قف ويا أرجع حلو ودي يا وقصوا ينبض أرميها كأوري ملك قف كبخيل كا بخيل كان نقول قعميسي شو بكيسي كلا يرى الله يا وحول بكا بخيل كربا إن أدو قور ستي دو وحول بادو قبل يستدو عمتدي وقورجي سلام تورن وهذا رب بخيل كقول نقضي تاسمت شقينا سماه هو مسكح الجلس إسنا وشقينا يو رودنا كرة بسنا يا إيو واحد هيسان كرة عنا يا إيو فتوش فعيس كا إيو حانا كشقة إيو حاسبلون دقيستان منها ويا هدو عروبة يا مريسة وحي بسيو وينان يان شعلك بسيو في ضيا حمامت بسيو قفر با يا مهما هذا السوما هذا كل سوى دوي ستة ترادو هرم بالوس في حرجل يا بين بالوس في حرجل يا رم بالوس نقاش يكون كان هبلوس كير عليه ولا بنروح الله هذا الشيل كير راد يمكن سوق عيلة بعد تنشر كصدق إلا وهكذا هبلا يمكن جوردون كعرف دون كدرس كعاو كيف هذا استحقيق دي ويا هدو دبر كتك شبه إنسان حدا بركو كتك شبه إنسان وحويان والجوية دعيسا وحين نقف كنا تعيش هين الاسم وضع السيو وحين الملب هذا هي ستة الموضة الله يفهم الملب كحبال كنا دكتها isbo da siis ka hadhow adiga arkay qurbaha wal iska arkay dhibaatooyin ku farbadeen burburkuna marka bakhilku calaamada bakhilna waanka waa ninka kooranaya ama ragu yahay xanaaq raa laakin waa bad guurkan ka hadlaya bakhilku soo galo waxa fiican gabadhu marka nin guursanayso ama inuu kan guursanayo waa inuu gabadhiisa waxa ka bakhilin wuxuu hayaa hordhigo oo yada sibiida yada rabatil bayt oo kala dabaraysa oo kala guraysa oo kala hagaajinaysa laakin bariiska cuntidi iyo baasada cuntidi iyo roodida cuntidi baan kula cunaya taa ka yeelina waxaan kugu soo kornay oo helba oo helku waa loo baahan yahay laakiin wehel gaajoonaya oo inta wax haysta ka bakhiilayaan waxaan ka hadlay qofka bakhiilka bakhiil bakhiil qofka wax haysta wixii uu ogol inuu bixiyo ee isagii jecel isagii wax la siiyo dadan ka meen lahayn oo meen arki jirin laakiin haddii qurbi buu ku barta qurbi buu aad ugu batay marka ninka bakhiilkaas waxa haystid ee bakhiilka ee qacmiis suuud ku soo jaray ee ku gargaareen ee isagina isu gargaareen midna mid isagu isu gargaara midna waa mid cidna u gargaarin jaaru ma gargaaro isagu saaxiib maxay tahay qof agtiisa agt fadhiya uma gargaaro qof u dhalay qaar uu ka tagay uma gargaaro waayo waa bakhil wuxuu jecel wuxuu sanu ilaashado bakhilkana lacagtiisa waxa cunaa dadun baa hadhow cunaa walaal cunaa hadhow oo qofka bakhilka wuxuu noqdaa qof isagii wixii loo cunay bukus waa bakhil marka bakhilku jira waxa jira qof inuu adun ka qaado wax jecel inuu adun wax ka qaado jecel adun wax ka qaado adun wax ka qaado jiib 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 adun kan adun kan bixi xitaa waxa halkaas dad markan ku dheerada isu raacdan restaurant ka tagtaan shan dad diban soo ilaawayo jeebkii suwaalkii shaarkan xidna suwaalkan xidna waan maanta kii la meedho kii kalaan soo gashta iyo mawladkii baa ku jiray maxay tahay shan dadiisa kursi maxay tahay waxaan jeedaa suwaalkayga hore iyo sheekooyinkaas oo la isku wada bartay mawlad waxa ma shaqeynayaan qof markuu qof doonayo ama inaan doonayo ama wuxuu doonayo duulay waa inuu albaabkan soo garaaca sidii la yaqaanina u bixiya yaradkii la yaqaanay oo arooska u dhiga oo u sameeyay hadii kale inaan xaqinaas hablaha yaray imka teenage-ka la soo lugoonay lugooyada lagu sameynayo ee hadhowna lagaga tagay laba caro imka inaan baxaatay la soo asuux ugu taamalkay saddex caro yar baan haystaa qasada sheekh bay ugu tiri facebook-na way ugu jirtaa waana maqal doonta insha Allah ta'ala waxaana baan isku sursanay markii ilmi ugu horeeyay dhashay wuxuu ahaa very sweet taas waa iska caadi waa natural baan ku jiraa saa hubaqan habar waxa ilmihi markii ugu horeeyay u dhashay kale arag jacaylku waa ajeeb
كيلا بعد مركو دشيب هندرا شيء كده يسبدش كيسة ده حد مركو دشيب هندرا بحنا كل رتقطه محاد محيك الأولي مسوي كنت بصلا ديلا بس لا حول ولا قوة إلا بالله ده بحنا كل عادي بس كفر بدي بد أنا كلوينين مركا ورتقف منه محيك توين عروت كلوينية مركا واحد تري وشقي شقو بلا مركو شقة دي بلا بي ويحب بلا بي إنه الشقة اللي عكتي دي ورصدون عروت تود الله عنا من دم بحيك وحنا ما كنا قد مركا برونو أتكيسين كلوين برا مش هذا الضوء هذا محاد قلت لنا سأمل كيس وحنا كل واحد قلت لنا هبر معاني ده هدول نكو شقي هرتا أبو واحد لا ده حسين لكن هذا دمر كوب واحد أنا براي ده تي برتا شب كانا يدوم بعده شب هو شب كله ويناني بقص ويا برتا نين شقينا يو أتضمن عشبة كلها هي سقط الحلو سوى هو ينيا قعن مرنا كو سوى قليا قعن سوى الرجال سيب حيا هذا قابري هذا رود كابر رجوا رود كلا بروح لا بروح بكل دخمان مركا واحد جرا رجوا واحد جرا الجراع أو ليك الجراع ضو الله شيء قط ضد كلا لا مد أنا أقيم بجرا الله الجراع لكن بحيا وح كسينا وح لكن هك سجنو كورا ضو إحنا كسينا يا إلا الجراع دي أتفرج جوجو يسد شيء بس ده مين مالكوا آخر دوحة ورقدو قرطحتها كاس والله قرتين وح قرتو حكسيه لكن واحد جرا رج يكو جرشال هين إنا وح كسيان يعني كا ما تلتا تكون بس أساسي يسد تكون الجاتشون يسد جاسر كقول حقبنا عيا مركا يمكن قدامنا يور ولا وضع شقيا إن ما دور وضع شقيا أنا وح كاد لجور كرونتها أما عربها هذا أما ودنا ده هذا يدها كم باه هذا وسوي هيبة المسؤول على الرجال الرجال قوامون على النساء من فضل كشقيا أنا كبص يضرب سجى مسؤول دلودي مركا إن أنت هرت ساسم كرات لنا حكور أضاب براي تعبر كتشوتي بخيل كان كهلا دوقفك بخيل كه بخيل واحد ترى عروتي سي أو باهن وإستجي العقتي هايستو وقبل دي أين الشقين إنه هو يينك أوضن كأنت أوبن رحمة شقيا شقى بدن ما قفتان صاف تزي برادن الدخل بدن سو مجليان وح بدن يسوي جليان متى تحقق مرك تقول ترى شيء هو وده عروله بيكون مشغول يروح حالات الدنيا كتير عم بيكو بس كم مشغول بود هو يم مرك سو بس كم مشغول شنطة كأنا الشقين وح برنا يا وح ما برنا يا هذا كو أتكو جورستي وح برش وكتير وأنا كسو أنا وح برنا يا كاس ما مشكلة ما يسوي وح برنا يا با مرك وح برتوش هذا لا صاب بحوش شقف في عن كاش شقيو دامل حفز في عن وكل شقيو العك في كمرك ولا ويدين كلا وح وح كان أنا هذا كو قال هذا أتكو جورستي وح برش هذا تعلني أردن مسك جورستي هذا بعد تمرة لكن وح وقدرا الدنيا وح وقدرا قف بخيلة ولا عك هيستا ورب الرير كان أو دجن أم جور دنا عمران أما هو يا هات عارم لا أما هات إن غير لتشوكتو كان عاد كصوب بحده أيضا شقيسة تهرير كود لتشوكتو لون لكوشو سكالك ما قرأت أنا وح أو سوا قلاو نحرف يرى العجن ستة لكن لبدي قعمة السعود قصوا شري أو سوا لبدي قعمة جو أيهين كوسو قلاية سكال عليه وخطر تدلاد والله العظيم بخيلكم مو ناقص نقفك بخيلك وح في عن قفك لما أنا هم كيسكور سدان حقيقة دي وح في عن إني أدب دين سلام يا ولد دمانتين بالله عليكم أدب دين سلام دمانتين ب واحد في عقف كونه بخيل كونه قن حاس كيس أنا طبعاً أمن سنة أولي جن أمن سنة أولي جن أنس بدلين شيب كاغ شيب كده وانا اسمه شيب نقطة كار كبان كاغ وانه كار كيس يبان كاغ كار كاغ وانا يدون هايستا كار كاغ بلينه وأم عيالك حروت هذا هو ده من حد كبخيل قفلوا أنا أذكر إذا كوتشوك تو أذكر كوحرن دينا تكب بخيل شد ما هبا إنا ده حكور وستين ماها هدون على فرد عيب على الرئة هو سيد الله يربح سنة سيد النقل إن خرج ولا معذوب بحصو مو نقل فين كي بر فين كده وانت الكويت بعدين بعدين بحي حاس كيس يساو كلا قلافي وبحون إلا يومنا هذا يسوق ساق قبل ما كان فين كان مقعد سبحان الله خرج ولا معذوب وبحون يسوق مو نقل مركع روح على وقت شيء ده ولا على البخيل البخيل ووصفة قريبة جدا والله بخل كوا وح عجيب النبي جب كده عيستي وكدو عيستي وكدو عيستي وحيابي النبي عليه الصلاة والسلام صلوا على النبي وكدو عيستي إنهم كل قنان وغنتا وحفي عن قفكم وقعنتي سفرناتو وحي قدن بيك أتسيب حسي قصي هرري إن هدا داد إسراع دان شار كاغا أمو ولا على صاحب هذا عسمان دبيحي أدو فقر أدو حي تشيب كاغا مري أدو مري إلهي سبحانه وتعالى المال أنا تكفي لين بيلهي سبحانه وتعالى كاسيريا كلما تصدقت أما أدبحي سدوح يأتيك رب العالمين من حيث لا تحتسب مال أنا تكفل من بولا سبحانه وتعالى كوجب دليا هذا أنا صدق بيكون غنسة هذا عروت هذا كفر حسد العك كفر حسد هذا هو إذا كفر حسد هذا أبها كفر حسد هذا إن عدلته كفر حسد شهر كاغا مرك قال كوجب على الباب عشان جيسد هذا كوجب حسد قفك يعني ميزة الكريم قفك كريم كوا عينك لكن بخيل هن هن هم وحب بونس كل ده دم هذا أنا كوه هستنا تي نقف مسكح دي زكية كم مسكح يرتاعي أدكو إيه جسد إما كواحد شرط أنا بواحد قلت لعبي دوتو ما هلا وربح تجربة عسمة مال بروح مكفلة يا بل إن ما هلا أنا قالوا هذا هبلايوي أظن ما أنت نكو عسمة هناك على قعمها بس قصة والله ترى يا برجع دمر بقى جب مركب هذا قوم بعض هذا اللي يذكرني أنا بروح أتري ما أبرن
دينا مبحون صور عشان تقو أنا قاعد مرة مرة كار كيبان كأمي أما بس لعكت شغلة ويجا دم بيصور عيسى مش معقول قف عشان أوب حي أما ما يلوب حي وينه هذا ريدي فوديس وينه يعني وقول تلاقى أدليس هدو سوق حتى سوق تلاقى لا بكرة يصير ده كلا صدفة كويمي أما صدى اللي كويمي ما داو أصحاب تيسا وينه قصي تلاقى لكن شغلة بقى بيش دم بيصور عيسى إيو كار كيبان كايجا بانك يقال قايو محيط سيدان قولي دك دك مانك قصوا بحو والله شندت كلا صوقع تأيو وحسوا علامات البخيل علامات البخيل بغلق ذا علامات البخيل قفك بخيل كان مونا يكسنا ميل كسترا اسكي علي بخيل والله أرتي لم ترى دوكار بجي علي هلو السلام عليكم السلام عليكم ما تقولي لي حاوة حبيبتي سوا حلوة حلوة دورت حلوة حال باب مانتو قبنا يا دي قصاني ما بارد شقيني سوا أمانو حالكو قبنا يا أمادو قبنا يا حالكو مانتا ليش حبيبتي؟ تهرت وين أكو أركع؟ وين عندها كعك على مرون؟ ما درفتي يا مالك والله إنا فرقنا والله حب. إنا أكو أركع ويا إنا المركز برامج كي جرق يبقى عادنا صدينا قط فيسبوك يا هذا نقطة تي في بقى. وكل برامج كان كهر لي إيه صاد يا رسوا حياه وكسب سين فيسبوك أنا ولا ترت أنا ولا أرق والله بالله وحرام عليك يا حبيبتي حرام عليك صراحة حرام. اه حبيبتي عاد بنكو سلامه يا الحلوه ولا على كسر وبرامجك ولا على ما انت وحن كاد لي البخيل كل البخيل كود قد يا رسي وحي احيانا طبعا ما هي ما شاء الله سو دوه هذا بلدك انا كفايه كفايدين عاد بنو سلامه يا انت وحسو قرقري سنه ان شاء الله بعدين باخرين دوغنا ان حاو وحا جرتها ان حلوه هرت انو حاوان كو بخي حلوه طيب حاوي حلوه اسكو بركه سنه اسكو قلده موقتها مركا والله بدو اسكمد وحن دوني ولا لا حلو هي دبر هذا بخيل كان كو هذا صفات البخيل اما علامات البخيل ما هي علامات البخيل اما صفات البخيل اما قفكه بخيل كم هي هيبه سيده قفكه بخيل وحبيا قفكه ان انت لين انه لعنتي سطحيو وي وحيالها ما قرانيش مثلا انه كان عين كنت تصدقين صدقت انا كبحين هي با إنا إنه أنت قفك بخيل قف ونقطة قفك علمي قفك كلا يعني علمك وكجره هي قفكي إنا إنه حتى أديك قرني وحن إني صحت هاي أنا قفك كورنا وحن واصح وعي وقعنا دقو إيجيسي وعي بخلك حتى وهي قفك بخيل قف وهي قفك أنا دل عتيس صدقتك بحنا وندل لقورين وعي إنه صدقتك بحيم قف كاسا كلا بخيل بد أراني سا يقف العكتي سأنا عروتي سيو حاسكي سير إلكي سبو قولين وبخيل سبنا واي مركا بخيل كو أسكب نيا هاي بخيل كو مركا يقو وحبيان وحبيان هرطا مركا لا شيء والله بخل كو مرض عوز بالله عوز بالله آدي واي لأنه قف كو كسور دشا هيا قاربا يبو ير يرد أركي سا يسكي قعنا حبيين نركب بحنا يان مودة صدقات ده ديامسها يبو اسكير يبو اسكبر تانين العقب بحيان يو واحد دوت كيلو وداغان نعم قارنا واحد مودة مركي وينادان إن أناي صدقات ده يوحى سيوحى أناي تشالين إني بحيان طب اسم وكرا دفين ويان صدقات ده صوب بحنا يان أوكي أوكي حين وضبط حين حلو دقيس واحد دوينا نكه هذا الله إيه تجور كتجور كنا سوق لنا ماشي هبل الله بضم بروح كلية الأمالي رج والله بلانو بيني شيء جماعي وح يمكن ملاها بلا هي لسه هذا لا الديلي لما تلفونه كلا ترى وضبط كانوا قط هلا قلي إن رأي عنصينا يا أما فكرة عنصينا يا أما وحي بسنة تلفون جاري لي رو كان هين كان لايف كسوق لنا هين يا كيكا شغله إيه جار سوق برصة كتير عام فرن بس واحد مويا يعني لا أنت شغله صوب خلنا مكان سوق اللي جرجان حلو مد واحد ترى قار ومر كان كير ربح الله بس صعدها بين كان صي قالوا تشس ويعني واحد إسكال دلني يرضى إسكال دلني يرضى تفكيرك وباهن أما ده رأي وباهن مو ترأينا كعاقتان أما خبرة كعاقتان مر كان واحد ترى تجورك مر كان اللي تجور سنة ولا على واحد ترى رب كله هدا قبل حتى عرمل تاعي لأن اسمه اسمه مد كلو تمان كلا كيم اسمه فادر سينجل فادر وين اسمه اسمه عرمل فادر وين مر كان واحد ترى وحوك أرنا يا ولا على هذا وإسكال أحسن تا واحد برد دع بيسكونين أنكو صار قالوا برسيره أفر على الكوتشي أنا صار قالوا جورج سوي شيء تو وهدون أستقعد ومسكين أنا هروده ذا هيسام كلها شبصرة يا إيش هذا معقول خش الراس بنت الحلاوة حسن محمد كحد قلي مية مية محمد محمد خلي قال ما هي بخل قيد بضن حتى وحوك هنا مشاكل عائلية صح أنا ضدك سلايان وايو مركي قفكي ولقول وايو ريركي سلعك أما ريركي سو بحصدو أما بوبتكي سكو بحصدو أما حاسكي سكو بحصدو وحي كنت دين لسنعه
محل سنع وايبها الكوالو كلا يا عقف دانو قرقي كوسو هويانا والال وإستقي با هوشيس هول كبادان تهي وقد أدقي ود داليس دول عمتا أوكالي دار أمال بلا بلوش إستقي توسي وهدنا شقته جاي أو كله وحبا ما أنا حسوسين حتى قر حتى وحقرت كوي عجيب موقتة إن بنعرفك حتى تضبط وحقرتها رجوا ضدكوا بكلام نوع نوع حتى ضمر باتني يكون بدأ بخيل رجوا شيء كذا لكن أنا جور كده رجع كم مسؤول دمرك أنا ما أعرف دمر نن قبل كم مسؤول إن ما بعرف بدأ أنا جويد ده مصروفه سواء معجزة نقص أو كل دواء مكوي بده عذاب ويبده عذاب وأنا الله أركي مو شو حد عاي أنا وأنت أنا جو رقي هدوم اللي شكوين كاس إن قبلي نن إنه مصروف تقولهم مو هذا وحيس سجى لو طلق رسالة ده سجى لو طلق حلك سجى صارن سجى ما جي يسوي أبيه نقرأ يسوي الماء الراعية أديك مسؤول كأه أديك وحول بق لكن أنا وكم مصروفه واو إذا another story والله تاس تام حد كونه حلوة ولا لا عبد الله رجع مصروفه ها والله أمالي أنا جو أنا مثلي ماني كو حنوصني أرت هي مثلين عارف ما تقبل كعارف ما تقبل كحنوك قبل لو نوكي ننبه كما انت مصروفتي ومعنتك ونعيبتي اصلا بما ويدي ما تنحب مصروفي صح ميا دمر كأمالي ولا دمر كمان قرنا يساعد دي يمكن مثل نقلة إلهي بساي نقلة أبورين كمان ده من قرنا يساعد قبل دو مر والبا وحبيات emotionally أيه يسكت بوا عادي فضي صنطها كمان دو نيك هادو حوقف طبعا واحد أركيسا كمان دي أو دي نينك إلهي بكر الله أو نينك دو صعرتا أو نينك إسلا دا والله نينك نولان بضا الله قيسو نينك واحد بضا أسماء وانا ويسك عادي فضي صنطها يعني نينك ما إلهي بيسو لكن نينك ninki hadii inta ilay loo qabto the first of all oo labe wa gabadha waxa keenayna waxa keenay wuxuu ku arkayaa inay yaro walaalatiin kuma arkay dhaxan noqotayba way program aan aad ugu lahayd shaqo darsatay waa mushuu masruuf ayaa ay hawlad ku kashayna waaru marka aan waxan aaminsanahay ninka haduu bakhil yahay horta waa mushkil weyn wallahi wallahi waa mushkil weyn waxa kanta mashaakil nafsiye kanta hitta qofkina dadka stress kala qaadan bay kanta kabadi ninki hitta aanay jeclaan kareyno dow arkayse nin maatorno bakhil yahay ama adag yahay warkinka ninka haduu bakhil noqdo waa mushkilad hitta gabadhina ma joogi karto guriga waa mushkilad aad u weyn anaa waxa la arkaysa ragoodi kule waxaan ku qabo wuxuu doonaa haada laakiin waa nin faxala wuxuu doonaa haada bay koodanaysa waa nin faxal وأني واحد حيا، وأني شو كي جسينا يا، وأني فامل كي جسود وين يا، وأني عدي أكو حكول واحد كلا هذا قيلة بدناري، لكن والله لا، فحل لماذا نروح سرت؟ قفك وناجيس مكتي، قف قف كون عكسين وكيف حلسيني؟ أنا قف خيل وما أركن قف عكسيني، because of هذا قف مالك ما أنت كوي ما تقول جينا، وكل هذا مثلا ممكن فامل كيني يا كلا، وعمل وود قاعد الوايو، قولي قلين كهرت مرك الله قوي أنا يا. halka ku joog hawalka ku joog waxba ka sheeg waxbaan wax yarba dool ay qosleena sheegay ee shalayto dabcan baartay ma shaatay shaqeynay maanta salaasada baartay shalayteed maanta ma shalay sinin tahay adoo meel aan tuu akhlo waxa sabaxay waxaan tagay dukaan waxaan tagay hilibland waxaan tagay meel day yani hilib laga qaadanayo caraba waxaan ka soo siday markaan anigu baashan leedahay tamar hindi baan ka soo iibinay tamar hindi waxa dhacay kuyuban ku jiray anoo kuyugi saa u fadhiyo oo taagan ba laba nin ba sheekaysanayo caraba marka labadna waa inanka wax sameeynaa waa inanka kuweytiya waxaan joogay ijwar road baan joogay inanka waa inanka kuweytiya marka hilibka googeynaya madde meel yar wax dukaan buu iska carwo baqaalada marka inanka midba wax isku leeyeen anoo aan dhageysanaya tamarin diwaan raadinaya wax baan raadinaya waan dhageysanaya waxa waxaan maqlay buu yiri kaayis wuxuu hilibka baa ka yar suqaarka ii sameey buu walaal marka suuri saaxibkii baan xismay marka samarkaan xismaad ku leedaan xismaba wuxuu raadaa anaa ku xismayaa adu anaa soo qaaday maxay tooy hilibkii oo adu inta kala aad kala sii kare wax kala sii diyaar mar alaala markuu imaadun baan daray raadaa insha Allah taala wii gadan baan keenin doona wii gadan baan keenin Allah waan soo ilaa walaa waa sabaka waa calaamadul bakhil min kale saacad lan bay sheekaysay wallahi 1 hour baan kaliya iska qoslay moogta هيا إن سوامالو شاكد ما أدور أنا بشيء بخيل أنا بخيل كون نوعي بني موقتها تها مركا مركا ساعدنا ما والله أنا يا قص لا ساعدنا تها ضد مودي بخيلك كل يعطينا لعكتها وحتى بخيلك وحتى هاي كلمة حتى أمالي قف سلامتي حتى أمالي سلامتي قولي جاي بحترن رد نضاء
هدمانت مثلا كله مرتقوتي ما طاقله أسكدي تسيني هنا كله سلانتي رجلا واحد شراء أعمال يقول جود مركز سوق كشيد ما تقرن يسا إما ترك صمر حبينا صصع ولا الله حقنا فرد ولا صصع ولا الله حقنا في حق صصع ولا مكسيك صصع ولا كله بشع وحد مكدي إن الله يقال كورة داغرة كتيبة نقصة عتمة كيبة نقصة ده كفرنا أنت عيرة شهر لكن يبسوك عيرة لكن يبح عيرة سودة وين يكبدل وضعوني أنت حسب أقو أنت هيبة وعلامات البخيل أما الله يرك الله استعمال والله أرتا نو برجع عرفت شو نه غير بنا قصه كذي يعني عبد الله لورنس وأكون أنك أنا كلا ردي نسمر كات أسمر كات مرير كاسنين كصدح حاسب قبل صدح ذا حاسب جوري ذا وين الحوش كوين لا مثل بق ولا ذكر أرضا حوا قرنا يعني شكلها مرك قف جوري ذا وين قصر كاو جوري وين وسكس هرتشي مرك أنا كم وقتنا لبضة الباب بس أسكس هرتشي ذا مرك أنا جوري أنا وداخل كوكو ترى دار دوين بالله مرك دار دا وين واحد كوكو فرد عرباد بيا فرد جدات كي استقبال رجل الجسر وين ترى يد ضيوفك بنان كوكو يلا الباب كده بده مرك الباب كده بده مرك سال الباب كوجب حديد وجيرش نالك هي هل كا واحد ركيس جوري عرفت وسكس هرتشي ذا إم بضم بارح رك شعر ريان بكوكو حافظ ريان لا يراده صدح حاس نكاس قبي من قدر يها صدح حاس وقبي صدح ذا حاس وكلتش على صدق هذا وكلتش على مدو مدو كل هرت إنن وتشعلها ومدو حيرش تكبد كرة الطائرة فولي بول كبدن طائرة ما تقع ناس على عيار طائرة مك الطائرة وح وح راي شاب جيب وح راي رمضان تيها بالنذا فيت كل ما كو عيارش أنا كنا راعي كنا لسه عيارش لا بدك لون نبعة مركز شيء كذا بخل كان وان شيء كيسنت مركز هبلهاس أنا مركز وان يارا مركز سام كورنتش ليش زوجك يحبك أنت أكثر ما يحب أزواج من الثاني المفروض مركز كلون نعبيه مركز ما قرر يمي وفي عنايد مي مي كير أكتيف سنيد كوا كلامي كير أكتيف سنيد هرتوا وين كوا ضيارتنا مركز أشياء كذا أنا أتكون كأنت حتى ضيافة مركز حتى أنا كونه إنه ما أنا ده رمضان تورنا واسك تقرنا وضن كعرب رمضان ده الباب دورنا بس كبر لقان وحب الله محيج الباب ده بد الباب كي برناك ما بيحيج جرب يكون الكود ما يحيج جرب صار سويس قبل لقان ينشر مركز سوى حلا سكينة يا وحلا سناف سنة يا عنتدي بلا سناف سنة يا ده تراويح دي بلا سراعة يا عندرا سحور تبى صوها رسالة الباب كسويس كفرنا يا أبا دارد يسكفر دي عرب تبى لفرد ده أصحاب تهوى ماشي كلا عرب دمرك يفرد ده أنا كده شيء ما كتيرنا مركز بخيلكو يعني دتك سأوس حتى أسود دوين دتك سود دوين تحت دت بعد ترتين تدو تكتيد كوبيا بيا الله يا كريم يمكن هو بلا كلام بقابض يمكن بلا اسمه سيو لكن حتى كوبيا أنا تكعب بينه كوبيا ما الدوام مركز سيك عيسى دتو بروح يورنج مركز سيك عيسى تفضلي أما مرحبا مسود دو هتو سيس عطوات خسي بحيسها وخلاص بقى بتهاجم تهيبة مركز والله كلا رشا باشن بخيلك والله كلا رشا والله بخل مد مو ناقصنا مركز هبلا هرق جورسنا يو بالله عليكم أنت إسكت ديسان باستان كله عنا يايو تاد كرسان كله عنا يايو رودة أشان شاب كسينا حاسية شاب شاب يتوشتغ أفلام مش اللي مثل أي هندية مش أفلام هندية مش وان نورن بالجيل نورن وحلا جيلن لايف بالجيل لايف مركا هداد ربتي نورش عادين الكوها جاكتو بربر كاو كايا رادو واحد شقي سيد بحاس كا غفرت كسر يضحكوا كا يضحكوا تلسينا إذا جوري عرورتي النفط هذه النفط هذا بيدك مسؤولة لكن وان هينا يا وان رصينا يا وان كرصينا يا وبان كان كو جريا وحتى هادو مركز الغرادة يا كوغودو كينغ اوف يا كوغودو الغرادة كنت هادي عدبي مدوة او بانك كاقا طلعكت والله واضر حمو طلقا عدان كوما وحان مقلا حاو هادا مركز ارتايرك قادان كوانا دادك هايسينة قبلان كي وحادو حكو قران جارتي جارتي بسيان انا كوحان دونا وحا يقا قرق يقا لعكت يدا مالك يقا ويقف جارتي أنا كنت شارتي نمنا أنا شارتي بنصين نمنا قلنا وحرام بينك سهر يسوى حرام بكورنا هذا وحرصية بقف وحرام سبحان الله ما حي توي هدي امك فيسبوك يا مركه لا سو قال وحكو قرن ميشا لعق دد كارد كروس كا لعق سي اما دد ديق قاده قفكي دونا لا سينا ديق لو قاده يا قفكي دونا واحد كو صدقايس لا سينا اما قال انا نقدان ادق وا صدقه كا بخداي مركه وحا ويان يعني كلمه بخيل بخيل وا وح عجيبه والله بخيل كو وح اوف كبر قري يا نن قري حتى رغبا جرى دمر حتى انت وحو ديبتان وحي كبخيلين وا وحي رغبا حتى جرى دمر كه بدل قالو هك بد انت او ديبتان نو سي ود هك بد ولا لو نو هي دون كو نقطه بخيل دون وا جرى رغ قره ما شيكدو لكن وحا قال لنا دوك نعم طيب ما بعدين امالي كل بعد حكتا بخيل كان لو شيغه ما تقرنسا الهي سبحانه وتعالى قفك بخيل كا نعم يحرم أعماله إلهي وسكحرم قفك بخيلك إنه جوار كيس أحابه الله أكبر الله يعني حتى إلهي سبحانه وتعالى قفك بخيلك إنه أكتيس سو أقدر يوم القيامة كان لأن أمرنا حريسيس أمر دل كيس أمر هر كيس أركو إلهي وحرمه وأنا أدم أراعو آل جوجل كقرأ البخيل على ما بخيل كان أعماله الله أكبر بخيل كان أعماله لعبتي سوالة قدبا خير كان ولا جتوتيه
لعبتي سنة ولا قولي بقى دونك يعني وادين أعمال إمك دين اللي صدقت بعد بحني أتكب خشيد وكله واي واي كقولي بما يسوى ولا قولي فلية خير كي أشقي سنة سنة ولا قولي فلية هرمرنا مجالس لأنه ما تصدقين حلوة إمك دتك صدقت بحيه وادتك أروح بها السنة فقراء مساكين تأمد نورمال كواب بحية ما واحد ركتني ولا عقله أما كم بني هيست أما الشركات هيست أما محيها هيست أما محيها صوص دق أدو ما دركتني أبدا وبخيل ولا لعقت بلا حبا جما بلا لعقت لعقت بلا تعلى سنة لقته ليا شين بشين بوسو صاري وحان كوري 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 مسانين ضبا بروح عليلي لعق بلا نبا واحد جل لعق لعقتو هادو تعلى وش شقين تري هبيني ما ندري جالس ودي وش شقين تري ده بشقي وش قدو حرالي لكن لعقت بمكا وكوريا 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 صارور تدوش هذا بوي هو سيد بوي كبر ده كوجر خسر ده كوجر واتنا جاسر كدلي جاس نين كده ما يوحى سول لعقورنا يسقي بجاسر كدلي هاد الجاز تري كوي قحو تاني واسقى هالك وكوك قاچون ايه دارو كقشتو اسكده دارو كقشتو اسكده وحو كله بست اسكده ديارو كراعي اسكده سفر وكقلا اسكده اوروري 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 بالعقا كوتر تحنون باقول عاي سبحان الله حنون انا للدوينين دواء طقعنا كسر كو دواء مالها وحو الهي كدوين مو سبحانه وتعالى ليس له دواء كديقة وليبا قال صور راحي دادا وليبا خوص يا عراشي مالك سودقية اسو كدواء مالها دختار كبال لقية وح والبا سكرات الموت سكرات الموت أشكالها نوع والبا والبا قطسة نوع والبا نوع والبا والبا قطسة سكرات الموت وحو قاري هيرو إلى هذا الدلاء والقول لهم الدلاء اللي يقول حنون كواد حمل إيسا وانا دمان إيسا كبعد كم يوم بخيلو بخيلو حتى مالك هاقي ما تشاكت بخيلو دي قريقي وقاريقي والعقتي وبانكي everything دي ولد الوريقتي إنه بخيلة سبحان الله مركّة علامات البخيل عجيبة مكان ما حد ودي حديث كات شيء اسم حتى يعني قفك ريحة ما حد ما جوار حتى النبي ما يمر يصوم معها جوار كإلهي أمالي جوار الله خرمان البخيل من جوار الله سبحانه وتعالى الله في الجنة يوم الدين بل ولي أمالي كنت أحل ولي أمالي قفك بخيل وحكم دي ضدك منافقة لأنه إلهي سبحانه وتعالى قرآن كيس وكشي جاي إن ضدك إن ضدك بحيان يعني إن تصدقان أموال كود إن صدقك بحيان وهدي كبحين ويان قفك سمقرس أهدي إلهي بخالف كريين فيقولوا حبيان سكم من المنافقين تقله لأنه إلهي سبحانه وتعالى أعلي صدق صم هذا نهاية المسلمين تصدقوا فإن صدق تخفي قدر الرب صح يلا قفك مقرنا يسابخيل كمركو صدق سم ويا العكتي صح من ثمانية أهد إلى إله إله وقول تصدق كم أرن يعني كم صين خيار تصدق واحد حصاء أو صدق إيسا قف كما درت بخيل كلا عبتي كل سنة وقف إلهي سبحانه وتعالى خالفي إن هذا الكيس يقلع فهنا منافق مكمدي هاي قف كبخيل كي ها أوكي إما كإيران تاع حل كي دوا نوش يجي إيران بحكي نقول شفت فيسبوك إذا جاي سنة سوا واحد صدق حرران على ولا على أبني لا جاي ساعة إن حلو ولا البرامج كا واحد تري هرت واحد قف برتا وواص أنا وصادو برتاي مر حداد سكوب برتد إنا آدم إنا ضدوا حسيسيد أو حقوق بتيد واسد وكتجي وكتجي إنا ذلك وكسر ذي وكسر ذي خلاص خلكم بكسوجا ياون أذن بكسوجا كان عمتو هداد برتيد قفل بواحد برحتى عروت هذا الشيء هداد برتيد سو والله بيتمن كذا مشان يتمن كذا أفكوا عمتو وقرتوا وقري لا أنتوا أنا ضدوا قري هديات برتيد لكن صدى ليسون بصري صدى ليسون نظامي صدى وحلاقة بس وصل ليسون معمرة واسم معمرية هدي أد لكن برتدينات كبرسيد أو صباح دي أدوات عن تدافك وجلس بقرا عتم ما دودا ما دودا هالكميس كأولك خلاص أما عن أما عن كبر حصع لكن هدات بريدد خوف البواح على براي رجونا واسدة وضمر خونا واسدة وإيش يقفك إسكوب برتد سدوم بقفك وين أنا كسر عليه هدات رج أنت صاح على ستار ما تقول ستار إسكوب برتانا وحسيسان أو يدوك مصروفتان أو تين ديد كينا سيسان أو تاشقين سان سيسان أو قرقي هجاتي سان أو سود ويسان أو صررت يا سلام يا سلام كدك تانو أدو يا سلام يا سلام سكدك تد سدون بكوس عنايا لكن مركز كوت هذا النظام باكر الزواجية الأكل مصروف البيت أدو أسكاله مصروف البيت أدو كسياري بضام نمبا طاي الرجال قوامون على النساء بما فضل الله وض أكتين وصورت آيات عجيبة أدو مسلود القصارة وصور شقين السال العقت هذه وحاجي وحاج قرقي أنا مامولية وحلا كلا قرصنا يا مترتو كارلا كلا قرصنا يا مترتو وحلا كلا خبينا يا مترتو وحلا مترتو صداس نظام كأط كلب أط كلا سعتيد بس نكو كلا سعنيه لكن هداد كلا رياض لقشيد وهدول رياضيات هاد ملك الربو ذا ما طلع يقصاب حضي تواصل يقصاب حضي
هذا هذا هو إسكات كيسو قف كل مرة كهرب وحود ديار جرابي المسؤوليات بدن قادة وقلا ها ما هي نظامك مسؤول وقادة مسؤول لأنه قادة نين سو فورنين أنا أمولين أنا دلين أنا عادة كإيمانين دبر حنونين هي أنت أصبح لورد جامع بترتب الكهرب حفيعة ولا قبلها ين إمك عبشها بدن يا وحبها عبشها بدن ولا سيدا تكون برتاي أم قوة أم كتشو تشو نظام عضو أضلاع ضهي أو دستورية سيدا نظام لكن لا مانع نظام كاسو حكو بلاب ماتا the first of marriage ما ها إمي كناغي انت شن عيالي إيدا شي ولقيت انت حقاني سي ما انت ترابو وحان سكديقا يا وانك سور تيساني تاسو ورقد يدا ميز كسار دي هسار ناتو مايا هسار مايا ويس هسار حاويس هسار ناتو لكن من نفط هادو رنبا كتير سي هلاك مركا مايناش سيدا كو سار ناتو سيدا نقول عسبو برادو كفي عاني هوا كاسو قشو مسينا ولقد لا يتباهى تدل لقى يبصدها وحبر يسونه يدنا لقى قرنية وحيدنا لا ده هي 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 لا ده اسم ما حسم ما حمسك أحد قليه أما شان الرشة ما اللي حدا صوت أنا حلاقي هاي أنا حلاقي هاي أنا حلاقي كوي هرق كوي هرق كوي هرق خلاص صافي كوب حكوا ضم ده ما يوست ما يكوا لفتوا ده ده كتر النظام كأنا وش هاي ويكبي الكلام قفك إلا أنت مايا أنا واحد أم مايا مايا والله مش هرت عروت أنا دلها مشكلة ما هو عدد من الأولاد عروت دولها كسي أم الله ما أفر ما طبعا تصورت وادق وذهب ذهب أنا لوي بس الله عقوي له كسي سبحانه وتعالى لكن نظام كي بنكو وضياء وصوت مرك يرجع هذا وان قبناه إسكالات شو غيرنا إلهي بعنا بض إلهي كم بضنا أضيس بضي إلهي واحد في عون كتصي إن تسمي سد إن باين رتوح لبوي كار إن بعد إنتي مكاسان كده ولك الله ولا رب الله ولا الله هون حر سوري والله ما لدي مشهد مرك قار كود نرشد دي مشهد عند أنت وين نفتي سوق درنا هن قد إنتو نفتي سوق درنا ولا وين دي مشهد نفت مرك قفكو نفتي سا ونكأت كان وح ورفات كيس بطو ونا وحبق بسن مرك وح في عن قفكو نبنت مكاسان كده ولا حرام عليك سام حاسوري والله بلا دي ماذا وين مخلي شنو ما دي مشهد مر بنرشد عند أنت نورش مر بدي مشهد عند أنت مرك وح قفك واستبق من كلا واستبق من كلا وصمين كلا وبدل كلا نظام كقانون كيس وبدل كلا محاجرة وح على too late مثلا there is nothing لا على too late there is nothing to every day at محيط السوق عدد دواو كبري وما العصب وما لكم كل عصب عدنا كم هذا رقدت كيو سديتن كسي صعدة بقول oh you still young oh you still young بكل مكان نورش بعد رجع النساء لكن إنك قد لا بعطنك بنشارة وصدنك بنشارة وفرتنك بنشارة وشان تبانك بنشارة ده محارك هارين هذا رأي حلو محار إلا ما كود أرجي it's not too late واحد أنا I don't believe something is called too late there's nothing names too late واحد too late مترتو ما في حاجة اسمها تأخير كل يوم قد لا تيد بمال والبكوص بحد ومال كل عصب وحي كود عفو وحي كود عفين لكن ما أنت يبري واحد قبل نسكتي يعني تمر أنا ما أنت ما أنت خوتش نوصل عسى ما بروه وينزداي أنا ما أنت ده أربعة كتير ما أنت خلاص قبل أورس كبعدي إذا جانا بيمونيك باه هندرا واجه هبين باه على بيت ما كقبل عسى قبل وما العصب وكويت تجينا هكوف كريم وش يكون دافين ويكون دافين لكن ولي جي الله يبان أنا قو سقى وأفك قو جراي وحلو أنا قو كيل العناي ده ما حتمشي يا بنات الناس ما ساس مش قاعد نسأل على يالو you can change your life yourself هذا بدلك الله هذا بدلك الواحد كوب بدلك تروح ويا أنا إثبت وات بقى ما قلتها لكن ما كانت هذه حاول شن بعد شو تسوى تولي تور قد هذا سعره يميز كسعره وهذا سعره تصوت مفرد بقى شبتك بعد ناس يا ما يا مالي مقرصة مركو قور رئيسة مركو قور رئيسة مالي قبله صح ويني وقعت أمال ورت مركو ورت والله وحف عن أمالي إنه ورت برنامج بسوي جدلا ده قبله قبله بده وحني آمن سنين مسؤولية ده إذا سعرنا لش وده سعرنا بقى أيه آمن سنة بقى وحسليين وحقتها إيه إنك آدم لا دعوة أقر وأقرنا في بيتك ولا تبرج تبرج الجاهلية ولا صفا من القرآن كسرت وقلت وجهه ده مسكين أصبحوا صغرى هذا بآخر وكذب مسكين كذب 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 جاهلين تحسك صغرى أما قال تعالى وقرنا في بيتكنا ولا تبرجنا تبرج الجاهلية أو ما عندك صفا مو صوت رجمو أبنو أد بعضهم ما أنت آيات ده أنت تجوجل كتبه واضل غير أبنا تساقط ما كان تبرج تبرج كان شيء جيس تبرج كان شيء جيس وضد كأن أنت إسقاويان طريقة مرئية كواصلة تبرج لا هذا ما فهم سنة ولا ما كان ولا خوف ضد واحد كان إسق قرص كوكب جريء بيس وخصوصا أنت ملك ساقط بيس بيس ما كان معني خوف قدون جر صاشر آيات صاشر أدنو صاشر أدن علي صاشر آيات دبل عر صاشر آيات ده تبرج الجاهلية محيط من يتبرج يا تبرج سمينا يا ما وحي باكو جبايا ما وكادي وحي باكو جبايا وحي كتيرة أرنتم بكتيرة وبخيل كل شيء غي مركب بخيل كم حد كدفاع إسا كبصي هرايا دو عيك قرآن قرآن كدقة أدو الدفاع قرآن كان أتساق ارتوى لا تبرجوني أمل no you can't say that قلب بطل مسوى المعنى وكسام حنو لكن
عربي يقول ما قاعد النبت أدب أنا قحمة هيا ما نكت ما نكت طورة يا كشر ولي فوق بلا قرن هيا نعم مركب حبلها مركب قرر يسني ذاك كود تبرج بكله وحول بوحي ويقانا أنا تبرج يا نكتف يا وحاس لو ما كان ورد مركب ويل بحين وحبي برتين وين ذي خسر ريان وحنا ويل برتين علم هو ما قاعد يمكن سعاد يجي جاهل يده يشوفه إنه فان سنة إيش كده ما يقد عاد الجاهل واتلا صار ضعف الدمر كيم كتام عليك صوب بحين أقوم بيه عليه صلاة وسلام ذيك الله سعيد ده وقت يبان إنه هينا مشرحه وفهم وين مشرحه كلام أي والله وين مشرحه كلام ده يمكن أنا ندب وقال عندنا صورة قدرنا مدون لكن استقبل السوق رأي استقبل التبرج الجاهلي وسوق رأي بهالشيء يا أمان ما تقع تعلنا جاء وح الله لي وح وكهض لي وح وح ضدهم بحتى مرك عنو عن سوق رأي عرب حتى وح قارب وح يسوق رأي وح تاسو وح ونالسني وح يلا كانوا كل كلام كذا آمين حاب إيش كنا آمين مقرن بنخرنا مح آمينة ما أدرت في قرن إسكا أمس أدونك وح وقدرن ووحن قف كيل هذا وح البون قرن يا فضول قلا حقيقة والله العظيم يعني فضوش وعجيب يعني قف كنتوا فضول قالوا أما وحنا قصة قرا بليس وحنا كعصنا يعني قرأت كمان قف كم بحيو وحنا نجرين آخرين جرين أما مسكح هذا قال إن كم بحين كلا كمان لكن وحنا كوك كل صنف تده وكم بحين كلا مركب واحد لقى سوق التبرج كأذن سويته وابتدوا التبرج الجاهلية تريبل هذا ما يلا أنا بنسمع منك كيف جبت هالكلمة صادق أنت آيات القرآن كانت قصة قرأت التبرج أمال التبرج وغرنا في بيوتكم ولا التبرج وتبرج الجاهلية إيش معناته أنا بتفسير منك تفسير بنكارة بعض بحثة تم هذا عرض ليه he can't even explain he can't explain because he doesn't know what the meaning بس وح كسر قاطيون الأمالة ولا تبرج ها الرجال قوامون على النساء دد ويدسدي نمذا الصومالي ده ممكن تشوفه في كرا ده هو طرف كدون عربي قرني كم تشوفه في كرا ده مو دي قال وقصب معها لكن ما يقفك أنا فهم سنة ما فهم سنة قفك أنا فهم سنة لكن قفك دخل في ما لا وحلا من دخل في ما لا يعني لقي ما لا يرد قف وحنا شغل كلهم هينجا وحنا وشغل كلهم بمقرا ما كان مشكلة ما قف كدون وحي قرن I don't know إذا موفر لكن تذكر واحد دبي الصومال الجارسية هير كان ما أنت كتيرنا ووحد بان النقامة we know everything I can't أنا واحد أنا قرن I don't know بيقول فلان مش قصب ما أنت نبى واحد صاقر الصومال ما هو صاقر ودي أما عليه الصومال جميع على هو صاقر مساعة على صاقر يا سؤالش كويدي برا مش على هو صاقر why who is asking this question سؤالش على ودي وحبال هو صاقر كوساقر ما أنت برا مش واحد كاد لأن عين كاحولي أما عليه كيساي ما الصومال قال هو أنا الصومال ما بقرا ده كرد معيبة ما بدي جنبه عربي إنجليش ما لقته ما واحد ما واحد عيبة مش عيبة it's not عيب how many how هذا الصومال ما تقرتها أنا sometimes أنا ويسكو ما بتحلو شيء ما بيسكو تحلو شيء بقصو حيو شيء جابس كير ما شقنا كنت جمايو لا تزعل يا أختي لا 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 ما أزعل يا أنا ما أزعل لكن واحد صقرت يا أمال وغرنا في آية بس صقرت آية يشرح ولا لا أبي تشرح لي الآية بس أنا ما زعلانة أنا محا والله أقول عرني من هالك كوسو قرح ما بكون قرني محا كحناقة ما بكون قرني إيه أنا قف كان قرن يا الله فيس عاد عاد يحتى حاول كسر قرط هذا ليس قرط ما قرن يو لكن قف كان قرن يو وإحنا شد كاس لكن قف أنا قرن يبنو تشيني إنسين وقبل يا who knows I don't know you لكن آيات بعد صو قرط القرآن أتري يا أمال ولا بل آيات ده شو يسوي معناه أنكو عريب العرس هو معناه قف كسر لقت هذا ما قف لقت الله قف ترى صو قرط وح صو والموقف ما كان ده معنيه ما رب أنا شو أنا أروح أروح مع عاوز أفهم المعنى أرجع حاول هكا يا ولا لا هكا شكينني يا وحن كاد لين تبر وحن كاد آيات بوسوق اللي خطر مكسا آيات دي والمعنيين نقف كنا نقرن وسك سوق قرن بيس نكون سعيد وسوق هذا سوق هذا كبي بيس يا إيش قصيني إيش قصيني إيش قصي شو أبي دون تاس مركب بخيل ما نكون سوق علامات البخيل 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 خرطة أنا برام شو البنسود ده يدد بيجوبته وقف كل دحشرة شكلي موقت مالنا توحى نسوق لي كونسلينك ضد بكك قلت أمالي وحي كونسلينكو اسكو بوق محوية ما حد وقع هذا ليس ما نادي كذا يا بكو يا قانا يا أختي يا أختي ماكو أقانا ورتك هالريسة ورني ضدك يا سكو فرج يا كو يا قانا ضدك حنون كان قرنيني أما سبتشت كان كف عادي سنتر إلا أنت على بيت وان صنو برامج كل سوق سعودي ما أنت سكو فرج وابل سكو فلي قف ما سكو فلي وقف كل حتي لعرنتي مركب ورد بقى صدتك هاي ستوى حوالي لما نقف من يكون قبتم قوين وكفى إليش ها والله برامج كما أنت ده حد يلو تكب حكا ونصلينك وان يابا كومن كوم بان أخريا التليفون محت غارق وصوى قرعي وما نادي وما لم حد ما أنت برامج كما قلت ما نادي يتشد ولا وما حاضو يا هو آيو أنا أدوى دي قرنز أنا ما قرن ياتا أدوى ياتا بس يقول هذا ما والله برامج كما أنا هو يقص عضا ده هدو قص عصوى بحو محا كاسي أنكو عاوي ولا لا it's not عيب موقتها لكن اسكو حدد بعيو اسبو في سيد قد جبي جاي جبل نيرفس كنا قتيدا قدي وح والبكشك ده طلع هذا ما توقع صار سوى بنيه
أنا ما أنتوا نا حجاب كذا قروي عطان توال هذا كورة عمل مسكح هذا بن قبائل هذا ملك لا جلالي هسا يجي دوري كله وصع طايح ولا كله تي أذوها كوجار نقطة هو حاجة سكام صفر كيبتلي هاي كله أفكح بدأ لكن ضد كي وش كيف أيدي سنة يوم كيف أيدي سنة لو إذا ما تشوف شيء وطع عطان تعبر على عشرة ما كسب الحين وبركة بخيل كل شو يا ولد شمال الأمانة ولا كرم في عيني هاي عرفت هذا تكتيب قريه هذا أنا عرفت كذا العكس صح إن إنسان يدل حن وضد هيوم الرئيس كجرنا يما ها وكرد أنت وكرد أنت ثامة يقانا هيوم الرئيس ما يقانا كيدونا بنا لكن أمانة عرفت بخيلين كوبا بدنا ده والله هيك عضان كان عضان كان لا تشوفنا كأس وقادة فريقسام وقف بنمعول بنسخان بلاده اللي هرا لو نمعول بنسخان بلاده إنكوا يمك عضان بلا تشوفنا ضد قارم بلا تشوفنا إن دبلو قرا صمام حلو كبرنا وعلمي ها عمل كود ما قادن كله بكوز عمل كود وح أنا لقادن كله ويان عربتنا عربتنا كرم بين لكن إنسان مرها واحد أركي سافرت وصارق في الشقين شرع لسين وباصبر لسين ولا هذا فنش ولا وفنش مرها وحب إن معول بنسخان له نسخان بالله معول بنسخان له بيقف إسكو كامل متر تيلهم بس سبحانه وتعالى كاملة آه مركب واحد بنناقص بلي نعم ممكن لكن الكرم كه الكرم يعني ها بخلكو بدنا نوقفك يعني يعني وحو كده يحيط أرزاق دي اسمه قرنا سا كل ما تصدق ضد العك تادي أذبح بحسد كل ما إله سبحانه وتعالى وكوجو بدله وحياله ونعكسه وقله وحياله خير بدن إنه إله أجر كوجو بدله إنه إله يعني نلاش هذه وحنون كوجو سعد صعدون ده إله كهر إمادها صح لما أبغى وقت قرنا سا ولا المعاني قصة سوية كنا مغنتنا قلدنا مدوني المرة البناء أصحابتين وحن وصو قاضنا وضد ده إنكو إنكو قدوين وها وتاريخ ده قال أبوك لجو خوري وما أنت كورم إن عضان تاريخ ده سكشة كده إيه مخصصه لكن أصحابتي إني رسول كني عليه الصلاة والسلام خلفاء الراشدين تبغوا خصبنا إن كشة كأنه أما كوسو قاضنا فرق سامبل أما كوسو قاضنا مثال لأنه واحد ضد إسلام إنه بقولك بقول مركا نبي جينا صبر عليه سعد ما كان عنده شيء تصدقه في حياته ما لين كم ذوقي عايش والحمية عايشة واحد كوسو صدق استمها يستو صدقنا أنا بحيان دوني ماذا حبة تمر تمر حبة تمرة شق شق تمرة مركا يعني صدقتنا إنه شيء جنية لعكتنا بخيل كان بخيل كوحة اللي لعكت يسنوي كوجبة تنهاده أما هاي حتى وحياة واحد لسه كله غبي يعني مودها بخل سكر غبي حتى أنا بحيم كوجبة ناس بس هو نوع من هو مال موقته ومال ومال قيرين دهب مركا واحد من صدقت يعني بخيل كوحة نوشي دقفك بخيل كيسلها لو جبت تيسر وما كرتوا إسمك يمكن إنك أحن وصدق كانسر كوكور دعاية ميل بشركي سكفة هاي يلي العق تايديو آن سكو فورتو اللي قولي it's too late ولا واد سكو فورنا يسا العق ولا دختر بالغا سارة يسا عدان كو هرية واختيه قاقام باكو هرية أتكسر عن نولاش أذكورة وحيزيد مركا بخيل كانو كهد ليني يدو مركا هبلا أسوا مالي ديني بخيل كفو قادان نين الله يسكو بارين العق رسيو مالين تاد بارتيدنا واسيدا وقوب بارتيد شبكاقا حمي وأفكاقا زب كدك هدي كالي واحد بارتا إنو يسوك مصروفو لو يسكت دير مايا وح لكن كشقيق بخيل أبا share is caring هذا ولا share قريسا محيلا سمي كاسنوي في عند هذا الشقي سيدنا يس هذا الشقي سنا وها قصب مشكليه بضان هاي سكو قادم ها الله أكبر waxaan rabaa inaan horta markuu celiyo walaal waxaan u sheegayaa dhamaan umada Soomaaliyeed islaanta erada Hargeysa joogta imkii walaal xadkay soo garaacdo kan waxa walaal kan telefoonki inaan ka maqlay in islaanta qacanti loo kabay labada islaamood ee insha goblanka ee magaalada Hargeysa joogi in qacanti loo kabay islaanta erada saa u jiifto qacanti uu kaban tahay cod bay isoo dubtay farabadan laakiin waxaan rabaa inaan idin soo gudbiyo waa qof walba wax bixiya halku meeshiisa wax geeyay waana intii bixisna Facebook ay ku tirtaa was garanaysa oo ay ka soo godaan waxaan ay soo marama wax direct iyana ki ay wakiilata u maray marka waxaan doonayaa feedback marka sameesha wax marayaan dad ba sadaqad iska urursado iska laqayo ku iska horeysay kuwana caamada fiican ba ka soo baxayaa iyo marqiyaam maalin aanan dal jirin harkii ilaahay mooyaana qof latiis u haysto ba sadaqad aadna adiga qofkii wax bixiya siinay marka insha Allah taala bari baad in soo gelinaya haya xabiibti maxaan wadnay sadaqad marka qofka arsaaqadiisa badisa حلوة أرزاقني سبب الصحة مركب خوفي بخيل كمركب بحين ويوم ها أرزاقني سبب الناس إنت عارف ما تكاجي إلهي بتخالف تأوامرك إله العقب قرصن سيئة ابن الحلال أدادي ما تلا عتني كمرة عيش مرة عذبك وراعيش أم بغني أهو أم بفقير أهو مرة يرى عد وهذا الدون مرة ولا صاع ما هذي وقبل شارك على قصو قاضي أم بريال قولي قولي تعلم مرة أصل عرني يا الله كفاني ديك والله كفن تاني مقفكم إسكسي بسلاوة في عن قولي إسكسي دكتور أنت هادون الجو برين بكفن تاني والله بلوه من عشيسة وطن كان يعني ضد بضم واحد كذا العقد وده حتولى لقى آسي ويا مال حرام أروح أنقرني والله رير أنت أي دود
dhimatay markii dambana kafankii intay soo iibiyeen markii dambana kafankii waxaa loo xidhayba reerkii kale ee aabahooda yani laba kafan inta laba kafan iska yimaadeen dadka iska kan keenay kafano nin baa maqlay hebel hebel hooyadii baa dhimatay kafan buu keenay markuu soo socday mid kale yimid kafan kale uu keenay way gabadhii dhimatay xabad kafan ku filnaatay sina arsid kafankii la keenay gurigun baa iskaga xareeyay kabarkii waaba is odaygii odaygii reerka iska lahaayee ayba meel isma kadeedinba arkafanta iska soo saara marka odaygu dhintay kii kabar ku jiray yani subxaanallah xita lacag lama gelin kafan waxaa laga yaabay inuu kusoo iibiyo qof aanad weliga ayaan laa shaqo ku lahayn yani waa sida imika markaad isleeda xaafad soo booqo kale xabad burtuqaal isa ma soo iibinaysid oo reerkii ma geynaysid amba limuun amba muus amba waxaas xaafadii baad u geynaysid xaafadii amba ku kadbanayaan amba way dee ma kadbanayaan waxaa dhici karta ina xaafadii inta limacaantay waxaad u keentay khudaartii intay madaxa dhigaan ee cuni waayaan qof martio kale iskaga yimaado intii oo dhan ay cuno calafka waa calafka dawaa calafka ha waa waxyaabaha calafka dadku inay ogeyn calafka weeyaan waxaan adigu ugu talagalin imise goor baad anugu inta wax soo iibiyay hadad fiican aan qof ugu talagalay wallaahi oo bilaa last weekan hadadaa bixiyey inantii kanada ka timaadan siiyey ilaahayna waa markhaati uga dhig waana ku jirtaa meeshada hadadaas hadad iga qaalisanayd yacni anugu waxaan ugu talagalay qof aan indhahayga ka jeclahay oo dumar ah oo soomaaliyeed ba ahayn bal ilaahay subxaanah watacaala gabadhaa martidaa mar haddayba ii timay gurigii igu timi maxaa ka qaalisan wax kalena quudhan waaye bogos cajiiba wax walba aan ugu talagalay oo qof yani aniga shaqo weyn ii qabatay lifekayga oo cadaan oo soomaaliyeed ba ahayn oo sinjigeynaba ahayn taarikheynaba ahayn laakiin big favor ii samaysay lifekayga aanan weligeena ilaa weyn xusi doonana oon wada shaqayno baan u siday wadanka laga soo diraa alaabta weliba markaasaa gabadhib a taha markaa ilaahay subxaana wa tacala qofka ku calafle waxaa ma ogid you don't know innaku ma ogin ha ma ogin qofka kule calafka waxaa ma ogin marka calaamaat albakhiil waxaan ka hadlayna bakhiilkan kusoo noqonna bakhiilkii albakhiil marka matalan kale dareerkii kafankii baa loo xiday matalan haddaad bakhiil oo lacagtii qarsanaysay oona dadka aanad ku tasadaqin qofkaaga baahan amba reerkaagii aad ka bakhilsan tahay amba xaaskaagii aad ka bakhilsan tahay bal aduu imagine marka dhimatid waxaa laga yaabaa kafan adhoor qof waa aanad asxaab lilaahi iska aheedan hore kasoo qaaday kafankii dee ama qof familka ku fog binaadamku inuu iskasoo qaataa fiican kafantiisu intuu ku shido foox udgoon iyo yani alaabo udgoon saa intuu ugu xiro intuu saa u laalaabo isagii tusbaxi yani wixiisan uu iskasii diyaarsaa le naftayn ugu jirta waa ammaano any waqt baa laga saari kara lagaa saarka logumana sheegayo binaadamka yani binaadamka waxaan sheegaya binaadamka markuu dhasho wuxuu dhashaa isagoo ogeyn buu dhashaa marka maxaan ku sheegayay isagoo ogeyna wuu dhintaa xaqiiqdii soo mid xaqiiqa maataas ilaahay ku dhasho walaale ade de marka xabaashii aad maradii yaraad ku tagtay wixii lacagad khabeenaysa inay ku raacin akamilkariim ha wallahi kuma raacay wax markaa hadaa la odhana lacagta lagu sii waa lagu sii raaciyayo sax xagga horaa kaasoo raaco ya marka bakhiilkan kusoo noqonaya kelmat albakhiil bakhiil ha guursanina hablow waa iga dardaaran qofkii hadduuna macdantaadii noloshaadii waxaagii gabadhnimadaadii xubigaagii qiimahaagii meeshaad kasoo jeedid waalidkaagii sooryadiisii wixii oo dhanba sidaa ugu soo gureen boorso madaxaan lagaa dhunkanayn ha isqiimo ridin sidaada ku joogo caadigaaga iskaa habbi iska noqo laakiin waxaan doon bakhiil baan guursanayaa lacagna jiidaya beri baa qisaa dhacday anugu waxaan deehayaa waxaan ahay buug dhan baan soo wadaa insha allah biidin kariim hadduu ilaahay igu sameeyaan de waqtu hel waqtigaaba igu yarbee gabadha waxay ugu tiri nin baan la ballamay waa qiso ka dhacday sweden qosolka inantaas iga dhamaysay inantaas wa inan fiican baa guursado hargeysa ka yimi maasha allah maasha allah waxaan ku dee maal haarun baa loo dhibay isaga nasugu cajiibi nafsi bax bay hesheen waxayt markaa la ballamo bas buu soo raaca shandadirna xaggasa buu kusii taayo casiirkiisa wuxuusi ku sitaa casiir nin weynoo casiirkiisa sito gole dukaan waxba kama cabayne waxaygaan waa soo qooshta naya xalwo haye weligay iyo inta noloshayda arkayay qof intuu qof kula ballamo restaran kule cabitaankayga waan sitaa oo halkana sida ciyaalka yar boorsa yar iisoo xambaartay dee waa nin weyn boorsa yarna la qaato ma garanaysaa dusha ciyaalka yar saartaane dadka oomo iska qaatan waa iska caadiye iyo cabitaan yaro ku dhex jira kuleeyaan umayaan waxaa suuqa ma cabo waabay waxaan ku wallaahi saacad la markaiga sheegas makaag bay gu dhacay makaa dhaba mise waa inaad ugaad gu ciyaarasa wallahi waa meel waa daacad bay gu tiri shandada buu dusha igu sitaa
عشان تدي بستة عبتان كي ما ماشي فرسان علوه عبتان كي وان ستة مرة استران لما الله صبيحك عاجد علوه صوق عشتي لا ما يلي سبحان الله ودرشة وحن ودرشة قعمحن ودرشة ها بخيلك ودرشة بخيلك ودرشة ووح إلهي سبحانه وتعالى ها بخيل كان أما محمد سين قف مسكك يا لا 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 واو دلشة يري واو حبيان هانو دلشة بسم الله الرحمن واو حلا قد وعي سنة إلهي وقف بقيل أنا جاي يقف جبانة يقف ظالمة ها الخبث والخبائث ضلع الدين وغلبة الرجال ومن البخل البخل وغلبتها والله وغلبت الرجال مركب واحد حبا لقد وعي سكوت جرت واحد عنو كان سكسم السماء واحد عنو صو هذا القاضي ما رسولك ما يدعى قفك رسولك كور كينا أما واحد ضبا يعني رسولك يريد كبينة دوا بكافر بس أبكاس كافر بود دوا كافر ذل قف ذا مشرك الله مشي كاس وكل وقال رفع عليه القلم بقول ذا لي وقول أنا واحد فهمين حتى رسولك بيني ورفع عليه القلم لكن بخيلك عرقي بالبوان عين بخيلك كدر كهبلو كبخيلك دون قفك واحد والبك هردجين كربي بخيل ما يفلح إذا أفلحنا ما يصلح بتعرف بخيلكو محمد ترى غوارندة إنن بحاجة مساقرتي يعني إنن محمد هذا أمير علي مثل عامنا علي واحد تري واحد تري إمك ضدك عيالك رجع إمك مركي لو جورينا يا واحد لو جوري جواد متعلمة ده وشغل هاي ستة عشان تساعد الرجال بالمصروف لو قلت له هذا غلط يقولوا لك انت دقة قديمة ولا الحبيب تشارين كعيب معها شار أدونك ولا شار قريني انت نعطيني شار قريان نرشو دي وحعيبا ما جرتو لأن امك وقت يجيبا اتكاذي يكون امي يجي لايف كيبا اتكاذي امك هدين قبر دي يو وضيقي اني وذي شقيسن امبا قبر دي انت اني وذي شقيسن نلوش صعب بين قنصة because of امك نلوش يبا اتكاتي وارحيت افريكا اسكداف امك ماد ارق مصر ويقيني نيسا سودان ويقيني نيسا موريتانيا ويقيل نيسا الله مسلم على محمد صومال ورضي أركايا نلوشي ويأتكاتي كروين بالا بحينيا لعبتي سكولة دي بالا بحينيا زمان بخلق دولار لعبوها ما انت بخلق دولار وحمها مركا إمكا نلوشي وحي نقطي هدي حتى قفلي قبحو إن بضن ننكيو ما انت رشي قيسانيا لعب قارسة شن بخلق دولار وحكا بضن مش قيسان كربا صح عمليح بخلق دولار إيجارك وحلا غيابا قرقي كريدي سينو قبحيو لعب قارسة لو بخلق كتنا بس بخلق دولار يلا عرالة درايا ظروف تيني باك بدن سومالي لو أسر كودن انتو بدن وطاتس كباحيسان أمبا يفامل كيدا أمبا فامل كويدت أمبا فامل كيدا أمبا فامل كيسا فقبردي متعلمات دا قرقي مفردي كنتا دي وحصاب راتي مركا وإني قبردي بحضا وشاقتك تا ما يقار بابك كورني أنك أكو مصروف أنا فريسو وأنك أكو دولين نقرق أنا فردي ويدع على ويدع قار موحي كورني أنك أكو عبدين أكو مدوبين أحبادو هاسكو بيبيني هل كاي فردي عمتي كاري ده مركب الله واحد راضي بالله جاي يا رنا والله واقف خوفك يا جبار عسى كده عايز جاس تري مدوبات الجاس تري سيدي سيوك لو نعنا عكون عاي المثال قد يدي حاجة عنو جور نو حاجة عن طقنو هدول أي بري مش معقول مسكح ما واحد وا سو ما رضي أجري لما قل لك لو أتذوق توا بواحد وا ما بيقعنا بأجري مدوي لا كتاب قيس ولا سكنا عارنا مثلا يسوق إيجار كجوري كريس بحنا أدت رادي إن كي جا أنا بلا بلا عروس كل كورن كبحناية أنا واحد كويس يسأل أنا واحد دبعته ماركة أنا واحد كهلا يا دبعته ذي شرت وحبيه هذا قو نينكي أنا شقي سنين أنا بنينكي أنا واحد بهاي سن أنا بنينكي أنا دوني إنه جوري يصير شلين كبحيو إنا عدو ترى هذا أنا كنت كفيلة يا جوري كردي بامحناية ليالك يسوق هذا بحناية وحلو قعني يا بحناية وحلو قعبي يا بحناية وحلو صميان يا بحناية تحس أنا نو كو أكلاني لكن ترى نينكي يعني نينكي هو هذا شرقرنا no problem مايا لا ما بقى فضي شقين أيام أي وذا شقته أيام والدخل جودي أي سوق يروح بين لي سوش يروح كان أنتم كم قال أبو كم قاطع هذا شن بقول بنقطع هذا بقول بنقطع إنه وح بقول قي قيمنا وبخيله أما يدو ترى ده أنا أنت أصلا قطع هرت وح بقى أنا ضعده وحسب به جا جنب أبرا وفضي حد ما لكن هذا ما ذكر بلي سوق دي بيقول أنا حسن قطع محاد درع سام محاد نتذكر أهل بحده كنا شنو وسك عادي تطبعش رباكم قري وضنك لو قدر يموت لكن الصدق إنه مش وحي إنه ترى كلمة صدق إنه ترتو لكن أدو صار رفاض وطاد عن شقه وغير من كاسو صار تو قبل ده نور هركون ده كوشان ده كل قد دكتور يده لما قرر حكم تبا وحوه كلا وضبا كلا هدبا دون كل أمر كبي حساب دون ده تلفون كلا أمر توح عن كل ده جو هي كبعدنا عن كل هذا عن كل شقه مش معقول ده ولا له هدونا إم صادو ما أنت لقى عسين وضن كلا العين كوسو جورسين مثل هاو ماني هيك بدل لقى لقى القبة أو القبة شباي ملايين ما كان نقول دلنا يرضي حلو شيء جيا إم كم ضحك كروك هذا يا رب أمويل ما قبل خرطة دمار وبخيل سكير عليه
بخيل رسولك كدو عزت هو والله نعم أو حكومة ترايو أو والله بخيل وبخيل لكن عروبة رودا ليا هل كانوا سكتشي في عيا عرفت أبوه ديو هذا ضو حاري قلت ما دان إذن كده أنت الله وأكسبت يو that's your choice هذا choice كدور تاي هذا كراضية هدوها عظم قط كيسو لكن كوا أنا أجين بخيل سكيل عليا قف كدونا صاحب هروف بلف هو صدود عدنين أضرب حشانة هرنا وحيل قف كحشانة وطيارات كمان كده قف كنت عاصو بدن كيانا تدك دبل وجو عليه تدك قف كيانا العقد لا تدب حشانة أنا ما حندوني أنا ويدي دمر كصومالية تحاول تمهر كذلوسي وين الله ثاب رامش ما كسم يا ولد سوق الميكا سيبا يا يقامة يا نين ودا دقر ديرا او قلكو دير يا وقامة يا شيكا ما منارك ما كهر الله عنو مهاركا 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 وحوية يان قبل دا مركاد انتا مهارسيد إلوها ما نقطة مال هارون اما نقطة لابا باون اما نقطة وان دولار اما نقطة كون دولار اما نقطة قرآن كتاب وانا تقفك وحيسي اسلو وقت قام مهاركا لفتي سكوسيسا إمي ساعة كتة جاية ولا مهر ولا شهادة آخرنا ولا ودينا وقاعدة وقطعته من النار ضبك كل أنا والله واحد كبغني رج صمانة صفقينا طلبوا الرجال ولا يا بلاي because of هرت هذا النار ترى كل شيء كنا قفكم وارك أي موقت أنا ما أرك أدني ما أركيس لكن ما كلا دنتم بعض ضد القرآن كلهم بنخلنا موقت هاي ضد كل ما صفر بتشبيع تلبادي حكتهم كل شيء أعمالي أروح أرملاني حتى نيكم ما قصيدي ما نيجي خمسة كرام مهر قالوا لي وحتى هذا سيني ما سنفت قاسي بحيس قبل دسكسي نسعى واحد وراء أنا قبلي هذا دنتو ده وتصيغ سامح أنت نو لا ينام بحيس والله والله ملايين ملايين با والله كهست مهرك والله ملايين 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 أنا بروح أقول لبنان بان مريم بس كيس دحر مريم بتقول مهرك يسي ما شرط كوجبت سو كوجبت ولا يسكت ده كوجبت أنا مركو خورم هذا سامح حس نعيمين مركو فكر واحد لقى سامح وضعها ها مسامح هذا كده وحسس وضعه يسالك هو بخيل هو بخيل هو نوع من البخيل وحي سوق ليسا طب يجيب بخيل كيس سوق ليسا لعقت مره ضد مهر صتيبة قبل دوابد بحسين وابصادهم تي محام مهر كده كوجود شو كوجح بقي وعلامات البخيل وبخيل وحسلا قبل لك هذا العقد سيسي ما يكاتل وحسلا ما هو يكاتل يسالك وحسلا ترى ليسامح حباشي ليني وتمر بيه والله وعد أنو غرت رجيسو ما كلامك عاوة بخيل بينك هذا لأن بخيلكم ما عند رمهر كان سواق لو يحب وحش لا بخيل أمل والله لو مهر كونه قطع بخيل كموتي ويكاتي قصابو سؤالنا يا حول كده جنو لوك تسيها يصدق بقى بصدق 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 واحد إيش يا جاي كنت رخبت كنا عذر معانا ونص جنب ضخ خواشين حلا بقى حبيب ما ولا حد بالك يعني حد بالمغنى دليل فريق واحد لكن ما عندي دمونك أباكر سلاري قبصان شلون ترى كيا ونص وتقول كيسة هبلي دوني ونص جا ونص كنت أسوي لي جواب ده صدق أنت عليك يعني عذر هذا كنت روا عذر أنا وانسمي أنا كنت ضري قف كي دوني يا هبلو بضم بعض البضي لا يمكن حيلة تضامن بيعلى أول ما هذا واو مرت قف كي دوني وانها يا ولا على صوت المنكر ما يشود دونات جو قدون كانوا صدر يا روح أكران هياكلة اللهم صل على سيدنا محمد كي مكعبات كها مكعبات قفل بو صمين كلا باشا وكرد كلا ماشو دونا لكن عذر هذا كتيرة وريرة أبي أنا سويدي ولي بحبلا حاس كنا نتي على الله هاد صمر كنا كسوق لي دم ماشي مرام بعضهم مري قال مخير هذا واحد حرام سأقول حرام تو أحب حرام هذا صمر ذي مكوان هيا اللهم صل مك كريم كده النايت كي يعمل كريم نوي على سوى صمر يعني كأنه أدوف يعني وشي أنا كده واو حبلي بسدينا دواء جران مثلا كان الدين أماني معها لكن قف كدوني وأنا هيا كي محيط توي هارها أيه من مدوقي وتشي واحد دباتوي إن كان شرور عنا وأنا هيا ساسا كسور دقي سكن إن شاء الله تعالى هادو كان يمي واسقي وسديسية بقف ماشى محيط توي دبن كي سماشى فينكا بومرنا إن شاء الله تعالى ساسا بقرب قرني هبين كي هبل بدنا قاطع حالة نروح كرتين إن شاء الله تعالى نتيجة في عن كهلا وحصبك لا إيو وحلو ما ريا صابون إيو وحرفاد مثلانيو وطبيعي ولا ليال مكاتانا مرحبا إن شاء الله بإذن الكريم صور دبا هري هبلي دوني يدل بضي وان هيا وقارب ضم بالله صادر ما انتوا لك يعني مركا هبلي يدل بضي هبلي يدل بضي ما انتوا وش لما عادن بدو بلو صادر مرة بعد مركا بدنا نكسمي ارتس كنا وحي وقت مقلي فر بضن مركا كوي دوني هبلي هرسني مكتن مخايد وان وضنا مخايد مخايد بعرب تعلبتن مخايد بيقدر بتعفر حبوس عصاي مخايد وكل تجان وي ما ادري علبت ما انت مركا حين دوني قفك دوني هبلي دوني ده يكون سينجل مارتي سينجل مارت لو عشي ونص معنا قفك دوني حتى انه قف صاحب كيسة موقف وتشعليه كل ده إن الله سماه يصور كيسة وهذا دو قد جو أما دقن كيسة طالع قام فرم بروه إن شاء الله تعالى هي حاول المعان أولا لو ما كبر أول نعم لا خدك
ما يعرف أنا مسوق بجمعنا هذا تكب حديد هذا وخلاص خوف كده أنا مسوق قبسان كلام يورد دين نمر كان شاء أدق أنا أول معنا دعات بنكون صلاة لكن have to see honey please إن شاء الله إن شاء الله لازم الله يخليك حبيبتي يا حبو إن شاء الله مسوق كده أنا شاء الله دعات بنكون صلاة يا ولا لا أي دمان تين بدك بكون تشرون الأدعاء دي صلاة يا بسكوس الدعاء خير بنشكو منه خير بضم كورة تاني ولا لا السلام أدمن لهم هذين اللي حاول عشى أمر ببرهم شيء قلق قاعد هرت عاوح نكلني البخيل من هو البخيل البخيل وقفك بخيل كا وحي الله سبحانه وتعالى كو أرساق أمسيي كبخيلة ونفتي سكبخيلة عروتي سكبخيلة وإسو سكبخيلة هو وضع بخيل نقضة رسولك نو كدو عيس اللهم لك جبنك يا بخيل كقفك يعني جبانك ضدك يسكعني وايل ظلمي قل صار إلهي يعني فلي هنا قد يقنو كلا يا بخيل الخبيث هو يقام الخبيث هلو هلو هاد بنكون سلام يا ولد. أمال بكل هذا سؤال لو كما. وإن لين على عبد الرحمن. أنت شوفت عبد الرحمن هرقيسة. هرقيسة ماي. يا. ما تشوفي ملتنكين. ملتنكين ها ما أكل أي صباح وهي ولا بنكون سلام يا عبد الرحمن وسود ولا على محد وسو يقرأ قام يقرأ قيم قام الله. بخيلك. وأنا أقول لك صح لك يا دم مسؤولته صار انت من هو قصب لكن يا مسؤولته قاده او دمرك كم مسؤولته قاده مهرك بخي دمرك مهرك بخي دمرك مهرك بخي ها رقب بخي يا دمرك مسؤوله يا سيدي طب ورد ده كتشوف سؤالش هذا بالله عليك مسؤولة الرجع صارمته جزاك الله أنت أصلا كارب أنا كام مقر مسؤولة الرجع صارمته هي قال مركبران صح قربان أبو شوكة رجع ثم كمان وي سلك عشان وي ولا شقيستان لما قري وين عشان ودسان لما دخل عصوكا صم عكرا ها وهذا الشقيه انت لما تديدنا ولا قولي صح هذا لما بس اسكو فهمه لكن اسو قادان لكن هذا قبل هذا كنت راديد انا كم مصروفه يا انا كان مسؤوله وادو الشقاده هذه وحاجنا كجوق انا يجوق جاق معاده شهاده سيدته اظهر له انا كو دغتيد ما انا لو ما دغيه وحا وي انا وا وا كسويدا لو دسا ما تفي هنا دمكو رقا ما قرت وحا قبصدان او لمد يي او انا لورن اشعر فضي هو لعقته صح هذا ديكي اللي كدمت ما شاء الله ما كادوا دادوا بياشه في عم باتي وحقرت كاد عبد الرحمن ضدك سكوده مد ما هنا ديره ما نقعنت كسو ما ما نقعد ما نقعد اكيد حاجه سمينسك احسن سمينسك هي حاجه عداله ديار حاجه عداله حاجه سمينسك راعي ما واحد ما واحد ما يعني عداله راعي ما براعي دمر لو مشاهدين رجل مهي لك واحد عداله ادو محاسبات هنا ديره عبد الرحمن يلا محاسبات ها هي فاضي باي ما انت انا اروح اللي يدي انا اروح ادلع كل واحد يا لي ام حاج قاعد فاضي مقع باي صبح وان يا مركو فاضي ميا ولا كاير ولا كاير اوكي ام حاسبة ولا الكا فاضي انا مقع باي صبح فاضي هذا روحي يقول لي وسواس ما يقلي واحد تليفون ما ملك لي مركا واحد لنا فاضي مركا ولا روح أنا قيدا. ده إيش
ما أنا وح كم أنا كم أبا أنا مسؤولتي من سويديني مسؤولتي يا قاضي رجع قاضي يا وحفرة رجع وحفرة يا مهرك بحية رجع بحية مركب دمر كم بقول بخيل سكير علي بخيل وأنا أقول دمر بطلق أعمالك شنو وش لمارون تمام أقول يبا صح واجران فاضمة دمر بدنا وكو إيمان يا دون كعب يك ما كانوا تكتدنا الباب كوسوي كوانا عرقنا أنا هلا نرش روا إنسان كل مرة وارون صح فاضمة وارون مشكلة دي إذا فاضمة وأنا جاي فاضمة واصح ويان دمر بخيلين نواجران لكن ده مسؤولية دي من كذا مسؤولية ده بركة لسقور سنة يو أنت دمر كلو قط شمان وآمن سنة هاي هذا حتى قبل ده هاي ستة مال الدنيا يساو هاي ستة بوي حدا نينك قوسين وش قط درا ما يروح كقاعدة معها تصنع قرت أمان وش شخصية ده كهذا يقف كذا يقف الب ما بدي أقول لي يساو طالع ما بدي يسوي ماشي أتقاطع صوت الدمر كي عروت اللي جت جاي كذيدين تا أت أضيق أضيق جاي نكسي في كرنا ما هنا آياتين وسيري كرنا ما أنت أضيق قب حنو حاسم ما واحد وخلت ده وخلت لكن ولا على إلى عروت أنا هذا يقولون الدواء صار جنا إيل باين والبسلة إلى أو يعي جري ما لا قوم كلا دارو يعي هذا إلى دلا إلى دفع إلى البعض ده تصوتي وضن كي تي وضن كي ولا جيم يا للدلا يا للدلا يا بس الدمر كي واحد دلي وارن لكن فاضمة لكن مكعيل بها يا هل كي ايجي يا هل كي ايجي وتاني يا هل كي ايجي ده هل كي ايجي هل كي هذين نقطة يا هل كي ايجي رسولك وانا سوى هذا الغاضي نعي عليه صلاة دمر كيس مو دير يا رسولك ده بركة شاكة بركة هل كي ايجي امسا هل كي مكلقي هل كي ايجي يكي هل كي لقدقي هل كي يكي هل كي نقوع لي يكي لكرباشي ورق الله حبارا سماها. استغفر الله سبحانه وتعالى. تبصي عروت على غلاد على جبادا على غلاد كبا. ما تشرت حريت ما تيد. صح. موقع. قل الله إذا إما كل أكل عدالة دخل على كل شيء قوة ربنا أبا إيه وقطع. قال بعيد وقت عدالة ده نخبة جديدة هذا اللي سكوا عدالة ده ده هرت واخد رجوا حلا هذا قال مهما هذا سوى ما له هرت كذا بيان من خيابه بين كسر حرجل رونا كنا دخل تعسان كسر جدا بانو دوام حي مذا أنا وحبها يستنى بورس ما رأسي تأكل واحد ستة مال هارون بس ستة هذول ما حكوا كذا عشان تضوا حكوا كذا قبل يسوى ورقة وضع ستريسة وشغل لو يسوى الديدي عبدو عبد يستنى كده عبدو حلاقة يا ميو مسنك الفاضر بو عبدو نغضي والله أوكي الفمينيسكا فمينيسكا فربضان أوكي وقاب مصر لا هيا عدن قرب فمينيس يا واحد باور يا واحد انا وحن كاد لي ما انت بخيلك بخيل كلمه دي بخيلك امه كاد لي رقب بخيلك دمر روح سودو دمر كبخيلك رقب يدو كنها غورسنا دمر باي كنحتا ما لعقو بخيل جعيلك بخيل يا نظافتك بخيل يا سودو انت كبخ كلمه في عنك ما لعقو شاكد حتى ماها دمركو حتى رق دمركو حتى رق دمركو حتى رقود وحي كلا بخيلان وحياه في رمضان بكلا بخيلان ده ها رقب لكن انا وحن كاد لي غورك مركي تيمادو بخيل نمدو يي جير لبد قفرك اس غورسن اما اس دونير اما نقطه سنكل ما ادرا ما نقطه سنكل فاو دونها نقطه لبد قفرك واد واد اسكو عصب اسو عصب يكو قعنت هذه وحا جيبك كو جرى سو هردو حبا كقرن تاسان وان شيغي حبل بدن كو جبن تيو ما اسلي حبل هي جبن جرن جرى داد سري كورن بي ها قبل ابن هوسه اوغادين بريسكي فر بدن سي مريان وقت كلو مايا يا دو فر دخله لغا قرينايو وانت هم شيكاد عاوه وحا يرا سي يكو بلان انت عونا وح كبدن عونينا صح الا لطريقه بريتي مو يعني ما تخلي ما ماشي ويسوق لسه ادار قفكو كنترول هيفن وليبا
maan tan ku farxay codkaaga inaan maqlo wallahi billahi jazaaka allah khayr ukhti fil aad baan ku salaamay caruurta nay wada dhunka walaalay walaalada oo dhan ayo walaal macaani ma salaama hadaan ugu madcelinaya abdirahmaan iyo faadumo markii hore faadumo ay soo baxdan dar waan shaki waxaan maana hadda telefoonka wakiil shaqada wakiil facebook ee maana yara khafifay laakiin alxamdulillah rabbil alamin sidaan sidii shaqadu erdu noqoto insha allah taala halo salaam aleikum Hello. Yes, Walalo. Hello, alaykum as-salam. Alaykum as-salam wa rahmatullahi wa barakatuh, Walalo. Atuma. Walalo, mahaytayan. Amal kisimi chukta. Wa nkula hadla wala amal bad kula. Wa nkula hadla yaba. Atuma. Amal walalo, mahaytay. Wa kusalama ya, yadwa kusalama ya. Okay. Adi adbana mahaytayan. Kuch anay birbam shkadaray, birbam dhagisirini. And ad. ay barnaamijka gani lahayna daaha ku fudaydiyo qabta qadada lagu way ma shuuqdi bay nafta u keenan waa ma caada aan waxa la murniyo dadkan anigu dhima inaan dhimanayaan isaga hoo cid lama joojinayaan ku maanta waxaan culay waxaan maanta ka hadlixta ma xusuusan bari waa maalin cusub marka lama joojinayaan wal magaca wal khair la qasay ilaahay walaalo maxay tahay ku maxay tahay hagaajiyo waxaan qulayay kulay muxuu ba doonaysaad nala qaatee dadka Soomaaliya ka yimi iyo dadka maxay tahay arabaa ka yimi horta kala waxaanu nahay kala maxay tahay dabeecadaynu nahay xoog marka kulay tiina meesha way ku jirtaa laakiin anagu Soomaaliyeenu ka nimi intay deganayd ay fiicnayd ma sha Allah sax ah wallahi wax badan oo fiican bay Soomaaliya lahayd laakiin waxa la moodaa dad yar inna soo ku koray wadadada intii soo qaxay ha walaal ayaa mala wax bedelaya waarun laakiin dad waan oo aad u fiican ayaa Soomaaliya oo dambaytay wadan degan bay hadii ka fiicnay araba marka la eego iyada ka fiicnay waxaan joognay sax waa uga walaal bariga wadankii ahaa bariga walaal waxaan ee xeel bankaaga bariyaa yaani ilaahay inuu arimaha ku hagaajiyo aniga laftarkaygana wallahi arimo badan oo waxaan ku leeyahay in badan baan ku raadinay laakiin magaca walaal macaane waa fadhiya leeyahay fadhiya fadhiya lana baa joogsan maaha laga baan joogaa okay fadhiya maanta bakhil kan kale bal kuma doorto bakhil ana caaw kula soo hadlo door bakhil ka war bakhil saad u aragta wallahi ta qof bakhil ku bakhil ku marka sa soo ba khasaaraya somaha bakhil ku waa marka xoolaha dad xita aad imaga sabaqada aad bixisay sax hadda waxaan ku leeyahay cid oo sabax qaada waa maaha sax laakiin bakhil ku saga marka sa waxay marka sabaq bakhil ku ba jeerto khasaara naam yakhsar marratay bakhil sax marka waxaan ku leeyahay in la baxayro xeerkiina la baxayro maalkiina la baxayro in la baxayro maxay tahay wanaagii xitaa sharaftii marka barnaamijka aad samaysay wallahi aad aad baan ugu farxay aad iyo aad baan ugu faraxsanahay mar horaana hejaan helo bakhiil ka bakhiil kan anigu waan ka ashahaatay xalayteena yar bay la soo hadasho qisadeedii baan xalay oo dhan talo bir horna waan ka hadlay bakhiil kan oo adduunka bakhiil kan ugu waxa bakhiilka jabaanka qofka jabaanka fuleega labada waan ka duceystaa waan mana jecelinaan ku dhaqmana xitaa marka waxay ugu jirtaa saddex caruur aan haystaayo ninkii baa shaqo tago ana uu shaqeeyo ana uu qabto waa isku nuugo rafaadka adduunka ay dhamaado saqda dhaxan uu soo hooyaa waliba isagoo bakhiila ku dareenay inuu saqda dhaxan soo hooyaa marka bakhiilka ka hadal subhaanallah kelmadda bakhiilka marka san bakhiilki baare saqda xasaarti masuulkiisa bilkiisa waxbada aan ugu maqnayn ha baan dara wax bilaabay wareed fara badan marka san ku dhacay caruur waa imisa caruur baa yar yar marka waxaan ku leeyahay bakhiil haduu yarta kelmadda bakhiil ka dadka u dhaadhicinay labada Facebook ay gula jiraan waa laba isqaba marka aanu de cidna ma joojinay wixii marba la soo bandhigaysan u fahmaan oo isan u shaakada u fahmo umma dadku ku sii deenay de bakhiil kuna dawa batila wan wadoogna qofka bakhiil ka bakhiil har kuma soo jeedi hadna kuma qaaday noloshaad in wax ka cunay mooyaanay wuxuu aad ku soo kordhay marka bakhiil kuma asa dadku iska ilaaliyaan bakhiil lacnatullah al bakhiil wala naxda lixta bakhiil ya bakhiil waxaan ku leeyahay ilaahay raxmaanka waxaan qabrinay ilaahay horta dib waa wax waa cudur wada bakhaalnimada waa cudur waa cudur aan dawlahay wali wala naxday wali waa xaasnimada qale bakhayr ka xaasnimadu al hasad wal bukhul al jubn naam bakhayr waa laba cudur weeyaan waa laba cudur sax xaasidka bakhaylka jabaanka kullu wada waa calaamad wixii yaani nabigeena kaleey saatu wasalaamu ku duceystu kamid ahay marka waa laga duceysa qofka bakhiilka ah waxba ku quuri waayo waxba kuma kordhinayo laakiin baasta chapka roodiyan kala cunaya iyo waxa guriga yaalan kala cunay xaas ma mushmaacquul waxaas iska xamaaha
شغال أبو طلق هرت وحن كله دين شقيسنا يا وحقصنا يا ده وحن كله كتب خيري دول كير كيسيا يا محيتي هرميزة ووح محيتي ولي ما أنا كاتو كله ما يا معصب والله يكبوا الحين بشدة بسنك بسنك ما هذا عصب فتحيات فتحيات تضمن بقى على خمسة حالات الظروف كل شو كنول واسكتش علبة حالات ده الله حرام كمك بين الشجان يبغون شقين بين الشجان يبغون ناس كمان بملاته يستكجان الله حنا مرينا يعني نحن بينا تر حالات الراعو ما يتيه ما يتيه الطريقة كل كجتاع ما أسوه إذا كورا سوه إذا توه سبحان الله لا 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 والله لا لكن لا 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 أنت لا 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 أنا لا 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 ها لقيا ده قاسنا ويد عنا ويش ويد عكلا لكن بخيلك بخيلك ويدي ولاري تذكر إنه حكى بخيله لكن ولي ما أرجع له من ذلك وسر يعني قبل يسجعله الله الله ينا الدين هذا العالم كلات كل ناشه والله ويد ترتاي دعائين هبين كسر كتر إن تفكر كودي حل كودي ما هو بلا يسوي شيء جاي كل هذا منكم بأساس عضو سجى الصوا ضون أم حلو سجى تقف أنت لقيا ب دول وحويان ده دخل كده عم ده دخل كده هراك ده واضح كده عدل الله جهل عشان ده كاني عربته مية يوضنا ده أفريقيا سوكي رم نكون مسؤول كها ولا على جورج بروح يشري قارج بروح يشري تجاره ده قانع كده فصحيح ده إيه عيد ده سو وح والبيا وح لكن أمك وح صاب حق ولا كورة هذا عن كورة من الرود ده يبيها كوي على كل عبية كوي عدل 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 كفي عم بقول كوي عدل كفي عم ما يا قادم حم هاي كلش وقتها قبل ما صار حي تي مالبكا ده واقع كان هو بدل لك البرت ما طلعت لقى البرت بلا بلاش يا قبل مو شو خدك ده واقع هبلا كل هاي تاس كيل عليا من وحي هذا والمسؤول ده بطن ساعة ربع من ساعة تقول قاعد كذا هذه هندر مت كلا صاح حري هذا أبوه حا دخل يقف في اللين وقف كنا لحد سريرتي وكسر هنا يو ما بعرف ما أعرف وما حسوا كل لكن وحقي لها الرحمن كي هي لها هي حسوا هنا يو حق واحد بدهم بوالي هنا قلت بطلع قباني ولا على خير بنكور شيء نيا أمل عادي عاد بنكور هم بليين نيا بنكور دعين نيا وحتى هي حتى الناس بحدا يا الله الله يا رب قالوا ده كل سنة شو ناس ما دواني قسمية لكن بخيل كان اللي جلسوا قيم قاتن دوني الله يفكون كده دوني حد أنا برامج في عمل دين صورة يوت بروجرام ولا يرانا كوسا بسون إن شاء الله طلبها برادر ولا يرانا بدين كان يا يبل نلاش السيف فهمين يوح يا بان أنا خرج عمل دوني برامج كده كوينه حد إن شاء الله بإذن الكريم إنجليزي كوهر ولا صور ولا كوهر دقي أبلاي أت بام كوس سلام يا فتحية ولا وانا كوس وحرة معاني أت بدم ما صدق الله عليك السلام عليكم ولا أت بروج ما علينا فتحية يا عبدي يا فاضم يا حاو يا أنت سوق قرص كمان كمان إن شاء الله تعالى كل عاوش ياخذ بخيلهم بهذا كوساب صغير بخيل الدوام ينشي هذا إن شاء الله تعالى نوروي هلا السلام عليكم ولا لا عليكم السلام أمات أت بنكو سلام يا ولا المقع ولا زكريا سكرية أت بنكو سودوين يا ولا لك سكرية ولا سمو ناس نور على خير الله كسر العقبة تقاد لس نور وينات قاد لس سكرية ولا عليه أه يا الله الحمد لله ما شاء الله كيف جانا إلى أنا الحمد لله كبرك يا ولا كوسي هي سكرية ما أنت بخيل كان كهذا ليه ما حد قدر سنة سرقة ما أنت لطمة يا إيه والله أودي ذا وحوى كوسي دار أنا صغير تخافش عداس وأنا نص شرط وزن ده ما يرونت شيء يا ولا رشاه يا عداس كوح كدرا وحن ربا وحن إلا ترى لا أفترى خلاص لا أفترى سكرية ولا له صوت يا صوت والله رنتو ولا سخن عا ده أنا قال إنه عن عتان كود ما روبان إلى هاي بيجي على ضد بناء هذا مفروض يجي على أمو يقنعي سق سقوا هاي سنوع هاي على هذا سق يا بن رنت إلى ضد كود على أنت نعم ضد كان مش على عالي إلى هو مج على ضد ما روح هو أرتب دم ما هن إنكستو تبقى مبضم ونلم كلا وحوى يعني ضد أوقف صدوم وبدين هاي ضد سمينا رنت بغيها مفهمك سيفي عن وأنا وح معنا الصومالي كذي كمعهم وانتبهن وأدويه أودن مكاسو كفيرسو أما أجيب تارقة ورعدو صح إلا ودمنا ما أنت أجدهنو أجروا حتى ما أنت أجدهنو كله معنا وحاجر حقوق الناس عمل على الدمرك يقولوا هو سواق بشرة ما قال الدمرك يذهب ويشوف تاي يقول إلى لف اللين صح لكن والعبرنا بتكرجوا والعبرنا معنا أيضا أنت لحتجي مثلا وين بخير كنا
horta wax fiican maahan waa waxyaabaha lagu jecesto kamid yahay waxaa jirta waxa maxaa la ii sheeg yani aada u dhib badan tusaale ahaan dumarka markii laga hadla iyagu waxay naceb yihiin nin saddex isku darsada nin bakhiila oo been badan qiyaabo badan ma jeclo sax maxaa kuu saare raggan ayagana waa sidoo kale naag saddex isku darsata ma jeclo naag oo gacamaantana inay gacanta soo taagto deero badan hadal badan ma jeclo ayagana war war sax weyaan sax gacanta soo taagta sakri gacanta soo taagta iyara jilci taas waa bisa diinda isku haysa horaan u sheegna bisa diinda isku haysa way jiraan kuwaasna way jiraan haye alla aad baa sakriin ugu xumo ka go insha allah wiiga dambe telefoon baynoo samaynay whatsapp loo free ku wada hadashaan lacag baad igu dilay ma sakriin ugu qasli halo asalaamu calaykum وعليكم السلام ورحمة الله وبركاته. أهد بنكو السلامة ولاشي قال مقعاها بمعانة انك سلام بركاو كولي هاي. أبو حالي راحبا. ديقسن باها برنزي راحبا. يا سلام مقعا دولك يدق الديقسن إلا هاي الديقسن نوبضي هاي الديقسن كاتش وقت الديقسن هاي. السويدن أهد بنكو سلواني هابر قروح هاي الديقسن هاي from Sweden هابر محاد قلق يبقى هذا ما توحن كان لنا بخيل كابلون اسكيل على ايام كي قول سنة نم بخيلة بخيل عمالة صوت راي ما شاء الله حضرتك جزاك الله خير برنامجك كله وهذه كيزور سنقول صاحب ما ينبغي كوري هذه ما شاء الله اد بكم سيدي والله انك تعاون قبل ولله الحمد ما شاء الله حضرتك كل عام تسكلم كوره لكن برنامجك نقول قيب قادنا يا ده هاي هبر لمبركي كي بعد لمبركا قد يسو صار لهذا انا كسوي لك هيك كلب عادي كاسوي لمبركا يسو بيحوا مركا مشكله ما مركا كبحد يسو علين لكن برنامجك قال قيب قاد صدق كلامك واحد وبغى انت هبر معاني مرحبا حضرتك مرحبا والله هبر بخيل كاسو بخيل كون كوالا بقامي نار مهانتي بخيل كنا دي نبي جوهو شاقي صح الله يسكي إلالي في عانتي يعني إنا لقا عن فرنال وفي عانتا هاي قا عن فرنال توحياو بضم عياد كلها لسار صح يعني صدقاتنا ووحو ناسينا صدقات بحسيد إنا قصو هذي يسيد وحيا دون طبعا نقطة موتاك صح لكن وحوالبا صدق لها دا بحسيد قا عانتا الفرنتا هاي وحوالبا وحم ما شاء الله تبارك الله صح. أنا هو حان كعلان ها قاعد فرنيز والله يعني وأنا أذكرتها برير إن أيام وسكون تقولي رأتك المهانتي أيام إلهي أنا سلام شيء توش إلا بشيء لكن تبقى لهم بشيء والله ما شاء الله نتجد إسكان ذو كلها برير وأنا أحي مركا وحاربا إن ما قاعد فرنادو ربنا يقاعد فرنادا إنك تانا أملي قبل أحي لكن ما شاء الله إنني ربنا يقاعد فرنادا نعم دمر كنا يقاعد ما إلهينا وحنا كقبر يا ميت قعنتو كهر رئيس أو مالك كهر رئي أو جواردك كشيء إيه أدون كشيء إلى هاي سبحانه وتعالى كسيها برمعانه كافر حيا كافر حيا ونكود عيني سكل يا الله والله العظيم الله آمين الله آمين آمين سود العيدك آمين سودا نعم مركب هل إيريو كمان وقدر لها ولا على حقيقة ونيا نعم هذا بالمعنى هانت هابر يرخف والبا وشوشن مريو كجرة وصومالي غمانتا ونحن كده أحب ليا ومال وناكسن كحب ليا رمحانتي أنا ومدو عينو والله العظيم ما أرى مقفك الوحفي عم بمانتا نووضا أن كفا إيدي سنو مالو والبا هابر أرسا أنو كده بيسا موقتها صح ما شاء الله مانت درعت والميهد قبدي نحن كده هلأي تنصلينك صح علم نفس هابر ما شاء الله صح انا وحان كعسانها هورتا رنانت هبر والله العظيم بينكم مشاهير وحاتا هاي هويوينك ويضان وجعلها والله العظيم هبر جودنا وخورت يا هبر والله العظيم الله يعزك وجعلها برنامج كان وان لسع لا مرول با الى هيا وكشف يا هبر رسال ما انت قواقا هلكا او قفتا انا اقنو قفا ايدينيس انا وقبتها دانا
وما غرتين نلم نسوي سو صح نوبو هل ليكم أنا ما شاء الله وحش بدن بان حبر تعبت والله العظيم ما شاء الله إلى وصل ويجي زنا يا عبر ما هل كان نوبو فديز خير يونا إني لهيك وداي الله يخليك يا رب الله يخليك يا رب الله يخليك يا رب امين هبر معانا ما ما صمت بقول لكم بقول هبر صح هبر والله دا جماعه الهي وان كو دعي والله هبر وان كو دعي ادينا هبر وان كو دعي هبر تليفون كاغ اي سو صار معاني لمبر كاغ مو سو بخين سان كولا سو خلينا واحد غباهتي ديار بان كو هبر معاني ود اوت شروط هبر ان شاء الله ان شاء الله دي كل واحد وارمون حريدين لمبركي وان حريدين مركا كوان لوبينا فرو وان كوغو سوو اي سو مسكو مسكول سو سمي هبر معي انا كوغو سوو علينا كيك كالا سواد لي برايفت كاي كيك عادي قال لاين كان كالا سواد اي سو دا اد وانا كنت جعلت ثانك يو فور ماتش سومالنا هبر معاني هبر ير معاني انا هران وشغان كل لا اريد منهم جزاء ولا شكورا وهذا القيمه قيمه اد قيمه بدن لي واحد سمينا سيد آه مسلم بالغو سمي هنا كسوكم بالي بني آدم إنو كورا دو واد مهات سنتا واي استقبا بني آدم أو آنو قو آن أم حيابا هل كو تاقين يوحي وضو مركا إلهي سبحانه وتعالى عرشق أبو رطي كاسا أبال كلاقيها لبني آدم كيسو هيقا مغنادو ما بو بو باهني وكبو حان أضو كلا كوتش لقار كوانا حبر كوانا ونم هاد علينا إن شاء الله أنت في عنس موتت ما شاء الله وحقرب وحقرب بعض بالله عليك والله العظيم بالله عليك أمالك سوى هوي ما أولادي هالك أنت ذكر أنا غنوها ليس ما شاء الله أطول وكمان ترك وحقصة قراية دعها وصراعة والله أنا أدعي جزاك الله خير هبر معانا يدا يقدا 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 هبر وان قلبي كذي حسن آدم وقلبي كذي حسن ابن آدم لك مسوق وحي إلهي ما كسوق إلهي ما كحد ناي الله يعزك الله يعزك الله يعزك هبر لا يعز جزاك هيا هبر معي مركان كم بحابر لما كاغا يسو شيك هيا هبر معي أنا هبر كو إلهي أكو بركي إلهي أكو حفل هبر خير وحق هبر إلهي أكو سيد سبحانه وتعالى إن شاء الله هلين أربعة وسو قلس جزاك الله خير هبر معي آدم مع السلامة آدم إلهي وحنا قبر يا نمت هاير إن وحق وحق يا قبي إلهي سي سبحان الله بضم ما يمكن يسوق راعي فيسبوك إنه يقول أجرة عقلي كل أجرة إلهي ده ما قد أنا ما قرنا يبغى تطبق سكواد قرش ما هل قصة يقول لك تستوى تسوق راعي سوا سمس الواع عبد الكريم ما فاضم إيش معقول سلي يا أبا هلا السلام عليكم هلا السلام عليكم أهلا سلام يا ولد تليفون ديرو أفريقيا معاني مقعة هلا منكم مغلي ولا على هلاو؟ أحد منكم ما سو ما لك هذا سو على مسكين يا؟ يوغاندا أحد منكم سو دوين يا هبر المعاني سو دو قلبي ما حد يقدر صلنا هبر أضو تليفون دير كوا ذي العق. بخيل خروق قاد خروق قاد هبر المعاني. كان بخيل كا. ها. سبحان الله واخ لا يابا واخ لا يابا والله بالله واخ لا يابا والله انا كتبت المدها ان شاء الله ورم حائطة صوت تكسين أسطوية أصبب والله مركو حنكو يري ستك بقي لبا إباتتي ربا غنكلان وصوها يسمى مركا إلهيك أنت قلقا بكرة آمين آمين هبر ودك قصلي سوى الله بلا آمين آمين لها صوف ضيو إلهيك أنت على بكرة وحكا لما إيه كرمي إلهيك أنت إلهي من برينا إلهي بري إلهي بري سبحانه وتعالى إلهي أمورها بدلو إن شاء الله بإذن الكريم ظروفها أنا وحي نقول لهم إلهي سبحانه وتعالى بدلو إن شاء الله هبر معاني مقعاها بريان
نجمة ليلى نجمة الله يعطيك العافية نجمة from Uganda صباح بUganda كارلسا ما إن شاء الله خيرك خيرك يا من دونها بالنجمة خيرك خيرك مايا مايا كده مايا قال كلام بقى وده بيمك too late أجانا ما بقول لك هالكلام وقت غير حاضر كان وقت جوز بدله بخيل كنا اسكت قعدت اسكت شفته اسكت شفته بخيل كجراع قارب ولا جراع عاية ولا جراع عاية وواحد جرت كجراع ولا جراع عاية قل ولا جراع أنا هتبقى من بقيل أما بقيل ترى كانت صومالي وحتى في عندي جيران لكن الله فيخ من قصة في عنا لا آمين إن شاء الله بإذن الكريم آمين هبر معانا نجمة أدبان وما صنت هبر معانا وحكرا لكم درسة شكرا حبيبتي أدبان وما دعين والله قصة وقصة كيابس كل عاوة بخيل كاوح نكو سوقاتي ضد بضان أو بخيلين سوى البوفة فصيرة شيخ هذا البخيل سكرية سكرية هلو هلو السلام عليك ها أبو مسوقف كلا مسكرية مسوقف كلا وقف كلا هيا مقعا ولا وقت العمل كيسوك السلام أهد بنك هكا قادة ولا لكي قال مقعا خير الله كسي بخيل كي ما تقع قف كلا المودة مقعا ولا لا سكرية عطك يا بسون ويلش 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 قبل ولا شيء صومالي وانا كوخسبان وانا هاي لكن ده هذا الكبا عند رئيس قبل اني ماشى بلاي واحد قلت واحد كشا كان صاب بخيل يبلاي مركان قد ده بلاي كمشا كان بخيل بكشا كان بلاي دوم كويد لقى يا هذا الكلام قلنا صور دك ملا كان وان كحنا قوم ودعي كلت صوما وصيغة هذا الك اسفهمك افن هذا كحنا واحد قال ضغوا لو عند انا بانا وكحنا وا اسكعد ما ولا يا وا صيغة صيغة السؤال وا كسر وحما وا كبحينا صوغ لو محاد برامج كلا قيب قام ولا ادو مقعد يشيغيا بخيل بينك هذا اللي ما انت صدورة طب بخيل كرجة بخيلين تعرف. قف على يا بخيل هتعرف تقوقف على الكعلين وتعرف تخش على. ملك قف كل النعيب يا لب لقلب بخيل وحصا معها. نعيب هرت. وحن مرينا وحن يا وسير يا ساكن وقف قف من عين وقف ولقط وتشعلي إنه وحبا كم بخيل كرا كان الزيد مبر غير سو حن على ملك وتشعلي صور رقمه. وين. قف ملك قف وتشعلي هاي وحبا كم بخيل كرا. هذا أركب قف قف الله كبك هنا وحنك اللي جانا يا ولي قف كان ومعهن بقول كي وبقول قف كان نيدس ونيد ومعيو واو صح لكن هذا الدنيا دو كان محو قدر لا يوح لك وح على جيا سو ما له هذا وح يسكون جوز تاع عروضش أو أشهد كيير إني هم الغير كريت هم بحال كان تقوم يسوع يسكون جوز تاع مركة صار معناها خيار كم كان كل هذا الله هاي وين ع وين عليه عمو وين بذال بذال هذي تجد عمو على هكذا صدقين صوت المقدار وحياه وحلاه ندخل سوالف كوجور لكن كعائل كذا بتعمل كله هذا يقف كبناء قاعد أنا هو أيضا كذا قبض إله سبحانه وتعالى بحياة أوكي هو أنا وقف وأنا وقف قف عن شيء أنا هذا هذا غير أنا كل حلا يا حسب عن لي هاي ما شاء الله إن شاء الله عن قوى إله سبحانه وتعالى هيدي آمين ويلي قرر قرح بذن قرح بذن رأيت ما شاء الله هذا استهاد لي صح كما فكرين ويلك جي كمان إذا مقعيد أنا معقول ويلك جي هو حليلة سيرات كمان إذا نسيحان بالليلة لا ما شاء الله مقعيد أنا معقول بالله أطلع الله يا for 10 years أنا كمان إذا قلت صدق مركب كما فكرين ما جرمين واحد نقول دونا طلع ولا كان دونا الله يعلم المراد يسا إلهي حاجة تجربتي لكن واحد كم فكر كذا مركب طلع هو أنا أكلية عن سكرة عن كم فكر أي واحد حيث قبلنا يبوسنا نوع القدوس قف كان قبلنا معناها عن شعلانة قف كأنه قدوس نوع إنه قدوس إلى هاي نوع يغلى جهوة قف كصومالي يقول كصومالي قام قف تبين أنا كسبحان دي عادي كان نورمال كان حلو ده يعني وراد القبة كيف كرن قبة خوية ذاك تعرف إنه خوية مركل هلا قبة الهلا صح
hooyo hadda hesho wad waa helaysaa ilaahay hadduu badi adiga kugu beeray subxaana wa tacaala ama iyada uu ku beeray wixii de ilaahay subxaana xaggees ka yimid taa naam naam sax waa sax waa no comment waarun taa waxa kama bixin kartid adigu marka aniga gabadha aan jeclaanay markaan jeclaaday gabadhaas aan helay markaan sanad iyo adiga sanad maahan adiga saddex sano ka bacdi ayaan helay wiilkayga ilaahay subxaana wa tacaala isii gabadhaydu shan sano ka bacdi bay dhalatay way soo marka quwadka laga fakaray marka la markiiba wiil nin si jeeyo oo mud iska wataa ama xoogaa lacagaad ka wataa ama oday ama balaysan bay gabadhan arkaysaa ama aabaheed baa siirin ama hooyadeed markaan oo business ba soomaali isku guursanaya waxaan anigu oran lahaa businesska maya de maya adigu imika waxa ka hadlaysaa wax kalaad ka hadlaysaan anigu imika adiga baa iska hadlay adigii baa isku sheegay kaa tahay anigu waxaan ka hadlayay bakhiilkan ka hadlay sheekada bakhiilkan meesha keena bakhiilka waxa uu aaba ama keenaya ma taqaan ha bakhiilka rabna adigu waad guursatay caruur baad dhashay adigu taas iyo story your life alxamdulillah dulay ku haday ku ficnay wan ku baaraknay anaku laakiin waxaan ka hadlayaa anuu bakhiilka bakhiil ninku inuu gabadhiisa ku noqdo ma waajiba imika marna waxaad ugu tiri gabadhu jecel yahay ninku bakhiil kuma noqdo laakiin caruur iska dhali karaa sidee ku dhacda caruur iska dhali karaa bakhiilna kuma noqon kara gabadhan uu jecel mana jecla how come waa nolol adag hadduu ka dhala xitaa hayde ha adan ku weydiiyo adunba adan wax kale waan ku dhageysanay nin nolol xaas ay u tahay ee guri u joogto ee meel u degan tahay bay bo wa haddana bakiil ku yahay ha arrinkaas waxaan u maleynayaa in la saaro koban buu u baahan yahay kaasaan dee anigu caawa koban baad sheegaysaa shaambada ku dhajiya shaambada koban baad qaadaysaa garbaheena saaro dad ilaahay samaysteen oo nahay sax ama gabadha dhan noqotay ama wiilka noqdo kuwan baqdeed aanu horta si hadda ilaahay wax u diibay oo wiil ha waa sax anuu waxan ka hadlay bakhiilkan naam imika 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 nisfahamni imika nisfahamni inta hore waynu kala horeynay laba moojood baynu ku kala isugu soo wada biyashubanay halkii loo baahnaa waxaanu ka hadlaynay bakhiilka ragga bakhiilka ee dumarka markay guursadaan marna kooranaya run baa lagu soo xirageliyaa been baa lagu soo xirgaa runna waa lagu dhaqaa markaa sheekadaa dho bakhiil isu bedesho lacag intuu shaqeeya ka qariya gabadhiisii oo qacmaha iska soo gooyo kaasan ka hadlay walaalo taasdee amal waxay u ekaanaysaa markaa in maamahdi oon la daba joogo la doonayo laga salgaaro de waa qasab ha xaq taasan doona daan watan doona la soo afjaraba ina dadka hore xubay runbay ku maahmaaheene markan xaqiiqada iskugu imo xaqiiqada markaanu iskugu imaano adigu ilmahaaga oo baahan ama ilmahaaga oo samtin wax ka qalday yihiin waxba kama ilaashi kartay waxna kama reeban doontay هاي قاربة شروات قاربة شر قاربة شر ضميرك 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 عادي قو صاحي أنا وحنا مثلا إنه عين كاي بس شو ذا مرق بس شو ذا وحنا لون السبيا قفك وناجي سبقلك وشان يكون تيجي بس شو ذا هدو قفك وناجي سبقلك كتن قوت الله ما نسبيا مرق أبها الصومالية أما خويا الصومالية for example waxa ugu soo qaadan kartaan maadaama aad ka hadlaysaan bagii bulshada Tunis ee tan dad ixtiraam loo hayna aad dihiin qofkii wanaagsan boqolkii konton ka soo uu ka sarreeyo qofkii wanaagsan boqolkii konton uu ku hoosay uma soo qaadan kartaan waa minority ta horta annagu imika kama hadlayna waxaad gashay inaad eraan waxaan ka hadlaynay baan ku yiri niyow bakhiil baan ka hadlaynay calaamada bakhiil maxaad u taqaana bakhiilkan rawigii baan nacdalay bakhiilka maad ugu raacsan tahay mise ugu raacsanid diini waa lagu sheegay maadiyana waanu ku naqaanaa qof caadiya haye adigu iska marka qof adigu sarkoonan inaad raasato ama usoo qaadato amal sax sax cabdikariin waxay soo garaacin walaal dana facebook aad ugula jirtaa qof inankan maxba ka siya haye sax walaalo wad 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 anigu waxaan amalay aniga marka hadalkayga macnaha ma doonaa inaan ku daaliyo waqti ma yada anaha isdaala anaha daal meesha daal ma bajina laba su'aalood ma iswaydiina bakhiilkan ka hadlaynay calaamada bakhiil looma rabee haddaad adigu naagtaada ama gabadhaada sorry gabadha naagta lahjada maba isticmaalaan gabadhaada haddaad ku tahay bakhiil adigu haddaad ku tahay nin qacan furan allah kuu siyaadiya walaal laakiin kuwa bakhiilinta maxaad oran lahayd waan su-aashu haydaal adna haysdaalina caawa u dhexan jamac calaashanaynin sabab ugu noqdo qof hooyadii ilmihiisa haysay ama macnaha dee ooradiisi ama ilmihiisa sabab uu qof uga hagrado waxay u baahan yihin uga hagrado ma jirto way way walaal waa mahadsan tahay inkastoo ay tahay mar waliba adigu aa amal baa tahay caawa adigu ilaahay ba ilmo ku siiyaro ma garanayn malaayiin kale warin aad arday wax kalaad ka hadlaysaa maca salaama waxay ninkan iska hadlayaa waxaan dadkan ma dad xamuusanaya ka buuxa baalka waxbaan ka hadlaynaa boqol hadal buu soo dhexgeliy aad baad u mahadsantahay walaalo madaxbaabi gu xanno caawa una calaashi saxanjala calaashanayo waw
warheer aad baad in salaam ee bulshooy isasna oo doon ku soo gabagoyay barnaamijke dadku isku wada maskax ma hayn kan wuxuu ugu dambeeyay waad la garateen al muhim bakhilkeenu ka hadlaynay bakhilkana ilaahay subhanahu wa ta'ala uu abuuray laakiin iska ilaaliy bakhilka ragga dumar ba dumar kuna bakhilnimada ay ku leeyahay waxa weyn ragina jacaylka aad u qabtana ka bakhilina oo ku diidina wax walba u diyaariyo nolosha caadi laakiin bakhilka hablo isku jira bakhilka بخيل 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 ما يفلح أبدو أفلح أنا ما يصلح بالليدي سقي حاسد كبا البخ الحسد الجبن صدق هذا ولا قد عايزته سكيل عليه إن شاء الله كله وصلالك ولا لا برنا شغل جينا إن شاء الله تعالى آد بدين سلامي أنا أقول آد دين تعال بدين سلامي أحد هدو إلى هاي سبحانه وتعالى نفط يا رب أنت يقول ترت إذا كان ذكب بحدا ده أنا جماعة بس هذا العالم الغيب كي وإلى هاي سبحانه وتعالى نجارسيو barnaamij aad u qurux badan baad idin soo wada oo bulshada dhalinyarada ku saabsan teenage-ka hablaha yar ee teenage-ka nolosha sidee u arkaan tognaan waxyaabahan aan isticmaalnay telefoonada iPad-ada nolosha family-ska guriga ku wada noolahay sidee u arkaan marka aad baad idin salaamay aadna waad idin jeclay waan xiqay marka waan seexanayaa habeenkan lama soo jeedo anaga idin sheegay sheedanka soo jeedo waan lagu waashaa soo jeedka marka soo jeedkan iska yarayno waan habeen marka waqtiga hudu gaadhay aad baad idin jeclay kaliya laab أنا سجواب وحابلو قف كدواني قف واحدة أتقول النفط هذا نفط لش عشا وعندنا هي أمل كريم أو وش جاق وحول بصاوقة قاضية أو الطبيعية أنا كده بجين وحول ما يلو أنا كوجود دجين في نكاسة وسارين طبعا كعسينين عن عن كوجو سمينين يكيف نكا يكي هارة يكي قامك قديم دو جوردن أنت بعندنا هي ده إن شاء الله تعالى بإذن يا عبايدو قف كدواني ولا صرح ريا دتك بخيلين تسكير عليه رجل مربى أنا هذه نتاع الحاول ما هذا علينا يا أنتي هبلي جلا سوق قريب كشان ما أنت قرأ الساعة كبانك بنم إن كي ولا قرأ آيات القرآن كانوا حنكره تفسير كده نبص القرآن بقص كسبه ما هتصن سدى إيوه هبين مع وعنو ونكسن تصبحون على ألف خير سدى إني بتكلم مع السلامة.